كبور ህዝቢ ኤርትራ እዚ እትወትሩ ሰዓት ክልተ ድሕሪ ቀትሪ ናባኻ ዝፍኖ ናይ ንገባእ ደቂ ሃገር ፈነወይ ክቡር ተቓላሳይ ህዝቢ ሎሚ መዓልቲ ናጽነት ሃገርና ኤርትራ እዩ 24 ጉንበት ደርጊ ተሳዒሩ ህዝባዊ ግንባር ኣስመራ ዝኣተወሉ ዕለት እዩ ናጽነት ሃገርና ዋጋ ቃልሲ ህዝብና እዩ ስለዝኾነ ከዓ ሎምን ጽባሕን ተኸቢራ ክትነብር እያ ይኹን እምበር እቲ ስዋኣትናን ውግኣት ሓርነትናን ዝኸፈልሉ ከቢድ ዋጋ ሓርነት ብምዕፋኑ ኣብ ትሕቲ ምልካዊ ጉጅለ ሙዳኡ እንቃለሶ ዘለና ህይወት እዩ ዓመት መፀ ድማ ንስዋኣትና ብኽብሪ እናዘከርና ሓርነት ህዝብና ክረጋገጽ ቃል እናኣትወላ ዕለት እውን እያ ርሑስ መዓልቲ ናጽነት ንህዝብና ካብዚ ቀፂልና ዕማም ንጋባእ ደቂ ሃገር ወትሩ ምእንታኻን ዝወደካ ዘሎ ናይ ውልቀ ሰብኣዊ ምልኪ ኣነፂርካ ብምልላይ ካብ እንግድዓኻ ውሪድካ ንስኻ እትመርሓ ሃገርካ ክትውንን ክትበቅዕ እዩ ዘሎካ ምሕደራ ካብ ነብሱ ንነብሱን ምእንቲ ነብሱን ዝቆመ ብሓደ መላኺ ዝምራሕ ናይ ምልኪ ጉጅለ እዩ ስለዝኾነ ከዓ ንስኻ ህዝቢ ቀጻል ወለድኻን ሃገርካን መሳርሒ ምልካዊ ዕላምኡ ደኣ እምበር ንስኻ ቀዳማይ ዕላምኡ ኮይንካ ብሰላም እትነብረሉ ወለድኻ እናተማህረ ዝምዕብለሉ ሃገርካ ምስ ከባቢኣን ዓለምን ናብ እትወዳደረሉ ምብጻሕ ዝዓለመ መሪሕነት ኣይኮነን ከም ጥዕና ዘሎ መንግስቲ ህዝቢ ዝሰርሕ ኣይኮነን በኣንጻሩ እኳ ደኣ ዓፋኒ ጭቋንን ቅንጻልን ምልካዊ ምሕደራ እዩ ሓኒቑ ሒዙካ ዘሎ እቶም ንዓኻ ወኪሎም ድምፅኻ ከስምዑ ምእንቲ ረብሓኻ ክማጎቱን ክዋግኡን መሪፅካ ዝለኣኽካዮም ኣባላት ፓርላማ ወይ ከዓ ሃገራዊ ባይቶ ኣበይ ኣለዉ ሓጋጊ ኣካል መንግስቲ ኣበይ ኣሎ ፈራዲ ኣካል ኣበይ ኣሎ ዝተወሰኑ ውሳኔታት ዘፈጽመልካ ትካል ኣበይ ኣሎ እዚ ብሓፂሩ እቲ መላኺ ኩሉ ዝነበረካ ናይ ምዕብልና ትካላት ኣበይ ኣሎ እናበለ ሓላፍነት ክወስድ ንነብሱ ኣብ ክንዲ ምሕታት ንዓኻ ዝሓተተካ ንጎኒ ብምሕዳግ እዩ ኣብ ፍጹም ዓፈናይን ብረካ ስለ ዘሎ ድማ እዩ ንዓና ዲኻ እትሓተና ንሕና ተቃሊስና ሃገርናን ሃብትናን ኣረኪብናካ እትሕተተሉ ንስኻን ዝሰምካዮም ኣመሓደርትን ኢኹም ኢልካ ክትምልሰሉ ዘይከኣልካ እቲ ምእንቲ ድሕነትካ ዘይኮነ ምእንቲ ምቁፅጻር ስልጣኑ ብስም ሃገራዊ ድሕነት ድማ ዝቆመ ትካል ምልኪ ስለ ዘፍርሐካ ድማ እዩ እዚ መሓመቕቲ ዘይርከቦ ሕማቕ ህይወት ስለምንታይን ብኸመይን ኣብ ልዕሊኻ ይፍጸም ምህላው ነፂርካ ምእንቲ ኸተለሊ ክትበቅዕ ይትቓልሲ ናብቲ ዝተጠቕሰ ጥራሕ ዘይኮነ እኩብ ድምር ናይ ኣብ ልዕሊኻ
እናወረደ ዝመፀ ሕጂ ኸናበይ ገጹ ይወስደካ ኣሎ ካብ ን34 ዓመታት ድሕሪ ናጽነትካ ዝተፈተንካዮ ኣብ ዝኸፍአ ሽግር እዩ ዘእትወካ ዘሎ ካብዚ ናብቲ ኣብ መመድረኹ እናተገላበጠ ዝመዘልካ ኣህላቕን ሽግራት ንዓኻን ነታ ዘይክፈል ከፊልካ ዝስራሕከያ ሃገርካን ናብ ዝኸፍአ መልክዑ ይመርሓካ ኣሎ ኣይተ ኢሳያስ ውልቀ ምልካዊ ዕላምኡ ዘተርጉመሎም ሓፀርቲ መደባት እምበር ንዓኻ ንህዝብን ልኡላውነትን ቀጻልነትን ሃገርካ ዝረጋግፁ መደባት ክሰርዕ ማለት ዘበት እዩ ኣብ ውሽጢ ሃገራዊ ጉዳይ ኢትዮጵያ እናኣተወ ዝፃወቶ ኣሉታዊ ናይ ስራሕ ፍንጥሕ ፀወታታት ይቕፅሎ ኣሎ ብቅድሚ ትማሊ ምስ ህወሓት ትማሊ ምስ ኣብያዊት ብልፅግና ሎሚ ከዓ ምስ ህወሓት ናይ ምግልባጥ ሂወቱ ብምቕፃል ጅግና ፀረ ምዕራባዊ ዓለም ኮይኑ ንነብሱ ከቕርባን ኣብ ከባብን ኣብ ዓለምን ዕዳጋ ክረኽበላ ይፅዕር ህዝብና ንሃገሩን መዋግእን መዋግእን ጥራሕ እዩ ስለዝኾነ እምበኣር ናይ ሎሚ መካትዒ ርእሲ ወግዕና ቀዳማይ ፅምዶስ ህዝቢ ትግራይ ከፅንት ሃቂኑ ካልኣይ ፅምዶ ኸናበይ ገፁ ዝብል እዩ ብቐዳምነት ፅምዶ እንታይ እዩ ሓደ ጉዳይ ንምዕዋት ምልፋን እዩ ናብ ሓደ ጉዳይ ክሳዕ ዝምዕብል ተሓባቢርካ ምስራሕ እዩ ናብ ህግደፋዊ ፅምዶ ወይ ልፍንቲ እንተተመሊስና እምበኣር ኣብ ምፅማድ ይኹን ምልፋን ሰሪሑ ኣይፈልጥን ኣብ ግዜ ቃልስን ድሕሪ ቃልስን ተመሊስና ክንርእዮ እንኽእል እዩ ኩሉ ሳዕ ድማ ብኽድዓት ናይ ህዝባዊ ግንባርን ናይ ሎሚ ህግደፍን ዝፍፀም እዩ ኣይተ ኢሳያስ ካብ ኢትዮጵያ ከይትበታተን ዝብገስ ተቃውሞ ህወሓት ኣብ ምቋምን ምፅዳቕን ክልላዊ ፌደራላዊ መንግስቲ ካብ እንታውነቱን ዕላምኡን ብሓቂ ዘንፀባረቐሉ ህዝቢ ኤርትራን ኢትዮጵያን ሓደ እዩ ካብ ውግእ ኣብ ልዕሊ ህወሓት ኣብ ባድመ ብስመ ማለሊት ምህናፅ ዓባይ ትግራይ ካብ ወያኔ ጌም ኦቨር ፀወታኹም ኣብቂዑ ካብ እቲ ጌም ኦቨር ዝበሎ ንምትግባር ምስ ኣብይ ምፅማዱ ኣብይ ን5 ሚልዮን ህዝቢ ትግራይ 5 ሚልዮን ብምኽፋል ክንድምስሶም ንኽእል ኢና እናበለ ዝተበገሰሉ መደብ ሎሚ ኢሳያስ ሃገረ ትግራይ ንምህናፅ ተፃሚዱ ፀረ ኣብይ ክገጥም ምድላው እንታይ ከተግብር ስለ ዝደለየ ብደረጃ ህዝቢ ኤርትራ ኣይተ ኢሳያስ መን ኣሚኑ ክቕበሎ ይኽእል ሳዕቤናት ንህዝብናን ሃገርናን ኣብ ግዜ ውግእን ድሕረ ውግኣትን ከ ናይ ከባቢና ክውንነት መን ክቆፃፀሮ ይመስል ግደ ጂኦፖለቲካዊ ኣቀራርፃ ሓያላት ዓለማት ወይ ሃገራት ኣብ ከባቢና እንታይን ናበይ ገፁን ይመስል እዚ ፅምዶ ንናፃን ልኡላዊትን ሃገር ኣብ ፈተና ናይ ምእታው ሓደጋ ዘንፀላልዎ ዶ ኣይመስልን ኣብዚ እዋን እዚ እቲ ኩሉ ሳዕ ምስ ኢሳያስ ይኹን ብዘይካ ኢሳያስ ባሕሪ ኤርትራ
ክቆፃፀር ዝሓልምን ዝዳሎ ዘሎን ኣብዪ ኣሕመድ ኣብ ከመይ ዝበለ ውሽጣዊ ሃገራዊ ኩነታት ኣሎ ፋኖን ናይ ኣምሓራ ተጋድሎ ሓርነት ኦሮሞን ብዕጥቂ ህዝባዊ ትካላት ማሕበር ሓካይም ማሕበር መምህራንን ካልኦት ህዝባዊ ትካላትን ፀረ ምሕደርኡ እቲ ንጉስ ሃይለ ስላሴ ዝዓለወ ናይ 1974 ዕድል ይገጥሞ ኣሎ ብተወሳኺ ፅምዶ ኢሳያስ ምስ ፋኖ ምስ ኦኤልኤ ካልኦትን እናሰልጠነ ዝለኣኾም ፖለቲካውያን ጉጅለታት ገና ኣብ ቀፃሊ ዝምድና ዘለዎ እዮም ብቐጥታ ይኹን ብተዘዋዋሪ ብውሽጢ ይኹን ብወፃኢ ኣብ መወዳእታ ኣብዪ ኣብ ከምዚ ዝኣመሰለ ርስን ውሽጣዊ ኩነታት እናሃለወ ናብ ሃገራት ኤውሮጳ ከይዱ ብፈረንሳ ጀሚሩ ኣሎ መን ዝደረኾ ይኸውን ኣሜሪካ ኣብ ክልተ ፀሚዳ እንታ ኩሉ ሳዕ ባሕሪ ኤርትራ ዝተቆፃፀረት ኢትዮጵያ ከተቐፅል እትፅዕር ከም ምዃና መጠን ንተቃወምቲ ዓጠቕቲ ፋኖን ኦሮሞን ምስ መንግስቲ ብልፅግና ናብ ሰላማዊ ፍታሕ ከኣትዉ ንዘተ ፀዊዓቶም ኣላ ብካሊእ ወገን ከዓ ኣብዪ ኣብ ልዕሊ ህዝቢ ዘውርዶ ዘሎ ቅትለት ጠጠው ከብል ኣተሓሳሲባ ኣላ ቀንዲ መሳርሒ ኣሜሪካን ምዕራብን ዝኾና ስዑድን ኢማራት ዓረብን ኣብ ከባቢና ኣብ ዝካየዱ ዘለዉ ውግኣትን ፅባሕ ዝትኮሱ ድጉላትን ዝዓበየ ተራ ብምፅዋት ኣብ ናይ ምስለነነት ውግኣት ፀሚደን ከም ዘለዋ እናፈለጠት እትሕድሮ ዘላ ተፅዕኖታት ንከባቢና ብፍላይ ከዓ ንሃገርና ናበይ ገፁ ዝወስዳ ዘሎ ይመስል ዝብሉ ዓበይቲ ተቓፃሊ ሕቶታት ኣልዒልና ክንካትዓሎም ሚዛንና ከነንብረሎም ንህዝብና ከዓ እቲ ካብ መሰረቱ ካብ ዝሓለፉ ናብ ዝቕፅሉ ኣህለቕቲ መድረኻት እናደቕደቐ ዝመርሖ ዘሎ ምልካዊ ምሕደራ ስለ ዝኾነ ብኣባና ጥራሕ መዓስ ኮይኑ ከይተዓሸወ ኣንጻር ቀዳማይ ፀላኢኡ ቀዳማይ ዕላምኡ ገይሩ ብምትንሳእ ክድሕን ክቃለስ ተልእኾና ከነተሓላልፍ ምኽኣል እቲ ክውንነት ብሓፂር ብምቕራብ ሕቶታት ክምለሱ ተላዒሎም ክምለሱ ክትዕ ተኻይድሎም ክምለሱ ብዘኽእል ኣገባብ ብሓፂር ኣቕሪበ ኣለኹ ልክዕ ሰዓት 4 ፈረቓን እንተነዊሑ 5 ምክንያቱ ግዜ ወሲድና ስለ ዘለና ክንዓፁ ኢና ግዜ ንምቁጣብን ንተሳተፍቲ ዕድል ንምሃብን ንነፍሲ ወከፍ ርእይትኡ ዘፍስስ 5 ደቃይቕ ክንህብ ኢና እዚ እውን ስትሪክትሊ ኣድሄር ክንገብሮ ክንፍትን ኢና ዕቑባይ ከምኡ ክገብር ከም ዝኽእል እተኣማመን እዩ ርእይቶና እንተዘይፈፂምና ተመላሊስና ክነቕርብ ንኽእል ኢና ብከምዚ ስርዓት እንተኸይድና 24 ርእይቶታት ክቐርቡ ይኽእሉ ማለት እዩ መድረኽ ንገዛ ክፉት እዩ ፅኢንልኩም ስለ ዝሰማዕኩምኒ ይቕኒየለይ እሞ ከምቲ ልሙድ ኢድና ሓፍ እናበልና ኣብቲ ዝቐረበ ሕቶታት ምምላስ ወይ መምርሒ ምሃብ ንሳተፍ
ከቢድ ኩነታት እዩ ዝገጥም ዘሎ ኣብ ሃገርናን ከባቢናን እቲ ቀንዲ ዘገድሰና ዘሎ ህዝብናን እታ ዝደኮና ሃገሩን ኣብ ሓደጋ ከብፅሕ ዘኽእል ኩነታት እዩ እዚ ዕላምኡ ንምህራም ውልቀ መላኽን ጉጅልኡን ናበይ ይወስድዎ ኣለዉ ፀቢቕና ክንሪኦ ዝግባአና እዩ እቲ ተጋላባጢ ኣገባብ ኣከያይድኡ ስለምንታይ ኢልናውን ክንሪኦ ዝግባአና እዩ ምክንያቱ እናቐፀለ ክኸይድ እንከሎ የርእየና ኣሎ ኣብ ምንታይ እዋን ንእንታይ ተቃዊሙ ኣብ ምንታይ እዋን ከ ብኣንፃሩ ነቲ ዝተቃወሞ ደጋፊ ኮይኑ ስለምንታይ ከ ክንሪኦም ዝግቡኡና ነገራት እዮም ምክንያቱ ኩሉ ግዜ ንባዕልና ፅቡቕ ተረድኦ ሃልዩና ንህዝብና ከዓ ብኡ መጠን ተረድኦ ሃልይዎ ንቕሓቱ ሓፊሉ ተሓባቢሩ ዝቃለሰሉ ባይታ ክሰርሕ ክበቃዕ ምእንቲ እዩ ኩሉ ግዜ ከባቢና ከምኡ እንዲ ዘሎ ንሕና ዶ ደቂ ዓይኒ መዓር ኢና ዝኣመሳሰሉ ኣተዓሻሸውቲ መደቀስቲ ተገዛኢ ናይ ምዃን መልእኽትታት ሓሊፉ እቲ ጠንቅና እዚ እዩ ኢሉ እቲ ጠንቁ ከይኣረመ ከዓ ሓራ ክወፅእ ከምዘይክእል ክፈልጥ ክኽእል እቲ ቃልስና ንሱ እዩ ከም ማንም ሃገር ደቃ ብዝተፈላለዩ ምክንያታት ናብ ወፃኢ ዝኸድዋ ናብ ዓዶም ተመሊሶም ምስ ህዝቦም ምርኻብን ምውጋዕን ዘዕንቅፎም የለን እንተሃልዩ ከዓ ውሑድ እዩ ኣባና ግን ክልቲኡ ተዓፊኑ እቲ ብደገ ዘሎን እቲ ብውሽጢ ዘሎን እቲ ብኡ ዝሰኸረ ውሑድ ኣብ ደገ ዘሎ መሳርሒ እዩ ስለዚ ተዓፊንዎ ዘሎ ካብ ፍልጠት እዩ ካብ ንቕሓት እዩ ተዓፊኑ ዘሎ እምበር ካብ ምእታውን ምስ ቤተሰቡ ምርኻቡን ተዓፈኖ ነገር የለን ኣብኡ ከይዱ ከዓ ኣንጻር እቲ ምልኪ ክዛረብ ኣይደልን ስለ ዝኣምን እውን ኢትስ ሂፖክሪቲካል ዓዱ ክምለስ ዝኽእል እንተዝኸውን ርዑኡ ጠቕሊሉ ምኸደ ነቲ ዓዲ ክሰርሓላ ነብሱ ከዓ ክምዕብል ምፅዓረ ለይትን መዓልትን ካብኡ ዝፈስስ ንደገ እንተዘይኮይኑ ካብዚ ተመሊሱ ብዘይካቶም ንፕሮፓጋንዳ ተላኢኾም ንፕሮፓጋንዳ ተመሊስና ሃገርና ዝብሉ እንተዘይኮይኑ ካሊእ ዜጋ የለን ስለዚ ንሕና ዕግበትና እንታይ እዩ ንባዕሉ እዚ ዕግበትና እዚ ከዓ ህዝብና ክዓግበሉ ዝግብኦ መልእኽቲ ሓበሬታ ክንህብ እዩ ስለዝኾነ ክሳብ ኢዶም ሓፍ ዘበልኩም ክትዛረቡ ሓፍ እተብሉ እየ ዳርጋ ዝልፍልፍ ዘለኹ ሰይድ መጀመሪያ ሰላም ንኹልኹም ሰላም ሰላም ሃፒ ኢንዲፐንደንስ ከዓ ንኹልና ኢንሻአላህ
أحبيرو أحبيرو يحبيرو يا تي ዘረባ ናይ ኢሳያስ ቀዲምና ሰማዕናዮ ከምዚ እንዳ ጃህራ ድራሮምሲ ሸውዓተ ወጓ ኣጊዶም ፀሞም ሓድሪ ዓይነት እዩ እቲ ሓደ ንሱ ፍልይ ዘብሎ ካብቶም ካልኦት መራሕቲ ባዕዱ ግዜ መልእኽቱ ንደገ ዝተለመ እዩ ከምዚ ባዕሉ ኣናሊስት ናይ ስትራቴጂ ይኹን ናይ ታክቲካል ኩሎ ንሓንሳ ከምዚ ማች ቢገር ዘን ኣሜሪካ ዓይነት እዩ እንታይ ማጋ ማዓስከ ንእሽተይ ነይራ ማዓስከ ዓብያ ኢኻ ይብለካ ኣብቲ ናይ ሱዳን ክዛረብ እንከሎ ንበዓል ዑመር በሽር ኢንቃዝ ኢሎም ተሲኦም ከምዚ ገይሮም ይብል ፅቡቕ ሕሉፍ ሓሊፉ ድማ ኣብቲ ናይ ኢትዮጵያ ክመፅእ ከሎ ከዓኒ ናይ ኤትኖ ፋሽዝም ወይ ከዓ ኤትኒክ ፕሮብለምስ ኣሎ ይብል እዚ ኩሉ ኦኬይ ቻሌንጅስ እዩ ነታ ዓዲ ቻሌንጅ ኣይኮነን ክንብል ኣይንኽእልን ምክንያቱ ጎረቤትካ ጭሕሚ ክላፆ ከሎስ ንስኻ ጭሕምኻ ማይልኸ እዩ ግን እቲ ቀንዲ ነገር ዝገብሮ ህላውነትካ ተመስክረሉ ምዕበለኻ ተመስክረሉ ኢንወርድ ሉኪን ብዝያዳ ምስዝኸውን እቲ ኣብ መንጎ ኩሉ ኤርትራዊ ዘሎ ስጡም ሃገራውነት ምስ ዘማዕብል ዳኣሉ እምበሪ ከምዚ ብሌም ካልቸር እንዳምፃእኻ ኩሉ ግዜ እዚኣቶም እዮም ሰላም ከሊኦምና ዘለዉ ገለ ይብል I found that very hollow, more or less like a bag of air ኮይኑ ይረአየኒ ምክንያቱ second tide ካብ ዓመት ናብ ዓመት ሪሳይክል ይገብር ልክዕ ከምዚ ፅንፅያት እንዳጓሓፈ እንግሊዝ ክብል ዝውዕል ከምኡ ይኸውን ዘሎ ናይ ብሓቂ እቲ ናይ ኣሜሪካ ክዛረብ እንከሎ ማይ ጎድ እሱስ ብዝቐረበ እቲ ሓዊ ኣብቲ ስግርና ተወሊዑ ዘሎ ኸማን ብኸመይ ይፀልወልና ብኸመይ ብለና ሆን ኣይብላ ኣብቲ ቀይሕ ባሕሪ ዘሎ This is the biggest one. See, it is a member. It is a wish to the Ethiopian wala Ghana تقول أدلنا حسنا ويانا مثلا حسنا fair enough. How about the Eritrean situation? Eritrea أبصلا سنة 4 عامات أنت إذا حفظتون دفريتون الله دكا على انت عم عبالة جرنا نمعبلا لنا يبل نبعلونا لو ما عملت انت داريهم it was can be low level celebration ده قالوا نيرنبر كم تناقض محجي زيادة زنس أوار أنك يكون النير ولا تسبق أن تراها خمدي بحيل دام بدبركة أتعرض ولا زال هاي مثل نيرو ولا تمزيك أحمد مدمع أبريو تبين سويزي خريم كلهم جي أبني development عندهم الدخم على تليفون كاسيد انترنت بوتا غير بوتا غير كنتي تدلي أيقونني أنت أيتدلن أنت أيدلن كني نزهاني كقولتهم كنت نتنون أيكارنا ويكاخ مخزاز ما مود حراي بلا سمع له حجو قرب حسام برت في كاي خنير تقول تدكم أزيات حجو هني تدكم دلا حجو حنت مهناتو أبتناي دياسبورا خزاربون كلوسي انتاي مقد محجي تفتنو ديتا دفعلو نجر الله خويني exemplify ገሩ ኣይቀረቦን እንታይ ዳኒ ንዑ ጎብሉ ዝግባእ ግዜ ቀሪብና ኣለና ኩሉ ግዜ ብጃህራ ብትምኒት ድስራሕ ነይሩ እንተዝኸውን ኣብ ደገ ዘለዎም ብትምኒት ክንደይ ለውጢ ማምፃና ነርና እሱ እንተላኸም ዝብል ኮይኑ ዋ እንታይ ዝብሎ ከምዚ ትሕቲ እንዳባጅ ጎሲ ጎዚኡ ኣደላ ዝለዓለት ኣብ ታሕትኖ እንተ ዳ ንስኹም እንዳበለ ቁርምርም ዝብል ኮይኑስ እቲ ካልእ ሰብ ዳ እንታይ ክምል ማለት እዩ እዚ معنا الله
ናይቲ سيد ዞባና ኣብኡ እዩ سيد ዘገልግል بسمعك ዘሎ لنا ኣብ ኢትዮጵያ መፅኻ ከም ዝተረምባ ካልእ ገይሮም ቅፅሉ ድሓን ሰማነ ከም ብሓድሽካ اوكي ኦኬ ኣልካምባ اوكي اوكي مو عقباينات كايو اجاش كا تقبل بعلها ما مبلغ قتله بعد خمر جميل كان ها ولا أنت كتاب له وحدات من هذا لنا عن قتله مرحبا دكتور نبيل نقعد عن مساحة سلام كلاتكم حوات الكل نبلوكم هنا تبو يركا تبو ويل اتماتوي جنيرنا إنا صنحناكا اتناي لومي وقعنا already أبتي رستري خايو خمز اللخا قداما يصندو نزل تقراي نمصنات زحق أنا نيرو كالا يصندو خي نابي قصي زبيليو سلازي بحريات تقلاباتي ايتي إساس أفوركي أقريبنا اتي صندو مسكندي كاب جزي قالس جميرو دحرنا صنتون مسمن النا تسعمدي نزز تسعمدو من هرمي كم زمصن يقصل كم زرلو متكلاوي زي كونه ني استبقسلو علامة ساعد بصح مسارحي زقبروم زمدناتات مخانوم يوم واحد جخنا بيقصو زبلنا زرلو سلازي أبزي رئيتاتكم هابيلنا عقباي مرحبا مبلغ سمع ذلكم هو وأنا كمان كتير لك كم حاو سيد هو رحوس بعد نتعنت نزبي تراك بالفضل أب هوفلي بمقدر العمد قاسو أبرابيرو نلعلعنا ديمقراطيا كقالس زبي تراك ولحتو أبوه نكبر يقدم مبلغ أبتا أركستي برو كستهلاتني ምናልባት ከተብረሃ እንተላደሊኻ ከተብረሃ ትኽእሊኻ جبو ቀዳማይ ጽምዶስ ህዝቢ ትግራይ ከጽንት ህዝቢ ትግራይ ምባል ቁርብ ኣሰኪፋትኒ ናይ ባሕቂ እቲ ኢንቴንሽን ሲ ካብ ህዝብን ህዝቢ ንኸይከውን ካብ ምባል እዩ እቲ ናተይ ስክፍታ ዘለኒ እሞ ምናልባት ናብ መንግስት ትግራይ ወይ ናብ ትግራይ ጥራሕ ከማን እንተይሉ ድሓን ምኾነ ይብል ህዝቢ ስኒ ተዘይእተናዮ ኣብዚ ዝካየድ ዘሎ ሕግሽግሻትን ኣብዚ ዝካየድ ዘሎ ውግኣትን ሲ ህዝቢ ተዘይእተናዮ ወዳሕራይ ከዓ ኣድሚት ንገብር ዘለና ከይከውን ንፅንተት ዝተገብረ ገለ ፐርኬት ሰብጀክት ማተር ብጣዕሚ ንባዕሉ ከቢድ ስለዝኾነስ ኣመንቲ ንኸይንኸውን ንሕና ቀዲምና ንኸይድ ማለት ሕጂ ኣደኖ ምናልባት ክተብርሃለይ እንዳሕደሊኻ ናብቲ ካልእ ኣርእስቲ ከኣቶም ከለኹ ንምንታይ ኢኻ ህዝቢ ትግራይ ከፅምቲ ኢልካ ምናልባት ክርዳእ ስለ ዝደለኹ እየ ናብ ካልእ ከይኮን ከለኹ ማመዘሮ ፅቡቅ ኣበባይ ፅቡቅ ሕቶ እዩ ከምኡ ዝመሰለ ዘይበርሀ ዝመስል መቸም ኣብኡ ከሎ ኣነ ብዕፉኑ እናገበርኩ እንደ ዘቕርቦ መታን ግዜ ከይወስድ ቀዳማይ ነገር ኣበጋሲኡ ኣብይ ኣሕመድ ኣብይ ኣሕመድ እዩ ኣበጋሲኡ ኢሳያስ ኣፈወርቂ ዝዓደሙ ከዓ ኣብይ ኣሕመድን እቶም ተቃወምቲ
ናይ ኢህወደግ ዝነበሩ ብፍላይ ከዓ ብህወሓት ዝምራሕ ኢህወደግ ማለተይ ዝነበሩ ከም በዓል እንዳልካቸው ፅጌ ከም በዓል እዚ ፕሮፌሰር ብርሃኑ ከም በዓል ናይ ኦሮሞ ዝነበሩ ብፍላይ ካብ ኣምሓራ ሸነኽ ናትና እዩ ስለዚ ምስኡ ኮንካ ክትሰርሕ ትኽእል ኢኻ እዛ ምህናፅ ኢትዮጵያ ይኻል ዓለም ዘይብሉ ብምባል ተሓባቢሮም ክኣትኹም ዘለዎ ዝገበሩ እዮም ግን ቢሃይንድ ዛት ናይ ባዕሉ ብዛዕባ ጉዳይ ኢትዮጵያ ኣጀንዳ ስለ ዘለዎ እዩ ዘተኣማምን ኣይኮነን ኢልዎም ንበዓል እንዳልካቸው ፅገዚ ቆልዓ ዘተኣማምን ኣይኮነን ኢልዎ ኖ ናትና ሰብ ኢሎም ተኣሽሙ ገይሮም ድሕሪኡ እቲ ጌም ኦቨር ወያኔ ጌም ኦቨር ኢሉ ነቲ ጉዳይ ኣትይዎ እዚ ከለዓዕል እንከሎ ኣብይ ቆልዑት ክሞትዮም ኣዴታት ክትመኽያይኽን ዝኸውን እዩ ዝኸውን እዩ ካልኣይ ኣቕሽሽቲ ከይተረፉ ዲያቆናቶም ከይተረፉ ፖለቲካዊ መኻሪ ዲያቆን ዳንኤል ክብረት ዝበልዎ እንታይ ን5 ሚልዮን ህዝቢ ትግራይ 5 ሚልዮን ህዝቢ ኣምሓራ ክንወፍየሉ ንኽእል ኢና ቃል ንቃሉ ዝበልዎ እዩ እዚ ንህዝቢ ትግራይ ምፅናት እዩ ዳንኤል ክብረት ኣይኮነን ዶ ብኣካል ጨነኦም እውን ክንርኢ ንደል ክጨንወና የብሉ ዲሳኒታይዝድ ክኾኑ ኣሎ ኢሎ እዚ ክኸውን እናኾነ ዝኣተወ ኢሳያስ ስለዚ እቲ ሃቐነ እንታይ እዩ ነይሩ ህዝቢ ትግራይ ምፅናት እዩ ኣብ ከምዚ ዝኣመሰለ ኣይንሳተፈን ኢና ክብል ይኽእል ነይሩ ግን ወያኔ ንምህራም ካብ ኮነ ዝተኸሰረ ይከሰር ዝጠፍአ ህዝቢ ይጥፋ ኢሉ እያ ንሕና ሓቢእና You going? Yeah, I'm going to the gas station and going. እናሓልፎ ዳዊት ተኣሽሙ ግበራ Sorry. Okay. ሓቢእና እናሓልፎ ጉዳይ ኣይኮነን ኣብ ርእስና ክወርድ እንከለኸ እንታይ ክንብል ኢና ምክንያቱ ኣብ ሓደ ህዝቢ እሞ ከዓ ጎረቤት እሞ ከዓ ኣብ ህዝቢ ከምዚ ዝኣመሰለ ሓደጋ ክወርዶ እንከሎ ፅባሕ በዚ ዝዳለውሉ ዘለው ኣብ ልዕልና ዝወርድ እንታይ ኢና ክንብል እንታይ ዝብሉ ኸዮም ኣብ ከባቢና ከሉ ስለዚ እዚ እቲ ክረአ ዘለዎ ከምኡ ዘበለኒ ከዓ ካብቲ ፋክትስ ኢትዮጵያ ዘለዓለቶ ጉጅለ ኢሳያስ ከዓ ነዚ ንምትግባሩ ምስታፉ እዩ ባሻይ I'm gonna throw some of this trash away. ድምፂ I'm ገይሩ gonna throw some of this trash away. መን እዩ እዛ ድምፂ ገይሩ ኣሎ መስለኒ ها መን ይዛረብ ኣሎ ዳዊት እዩ ታሽሙ ተገበርኩ ከዓ ስታይ እንዳገበራ ዳዊት
اوكي كجمر هو جمر هراي صبو غني لنا غزا غابا كلكم كاب صوتكم على حمساكم I think كنزارب لنا خمسة تقميت له قدام درجة انكو عبسحنا نتي نبل 34 بعد مسألة إرترا مغنياتو بواقع حزبنا زمسي ስለዝኾነ ከነኽብሮ ክንዝክሮ ንግባአና እዩ ቁሩብ ኣብዚ ጉዳይ እዚ ዘይምርዳእ የምንስእ ኣሎ ብዚ ህዝቢ ትማሊ እውን ተዘራሪብናሉ ነርና ኣብ ሕዋር ክተሓናፈፅ የብሉን እቲ መስዋእቲ ናይ ህዝብን እቲ ተግባራት ናይ መልእኽቲ ሓይልታትን ክልቲኡ ብሓደ ጌርካ ክትጥምቶ የብልካን በበይኑ ጌርካ ክትመዝኖ ኣለካ ማለት እዩ ዘይሓሰብካ ይረኸብ ግን ኣይመርገም ኣይምርቓ ከም ዝብልዎ ዘይሓሰብናዮ ከም ዝረኸብና ጥራይና ክንፍትሽ ንኽእልን ብምንታይ ከዓ ከምኡ ስለምንታይ ከዓ ከምኡ ክጋጥመና ክኢሉ ከዓ ንዑ መርሚርና መድሃኒት ንዑ ክንረኽበሉ ምድላይ እዩ ማለት እዩ ልክዕ ከምቲ ትማል ዝበልናዮ እውን ኣገባብ ኣቀላልሳና ንባዕሉ ክምዘን ዘለዎ ኮይኑ ስለምንታይ ንሕና ን30 ዓመት 30 ዓመት ዝኣክል ሸንኮለል ንብል ኣለና something is going wrong ማለት እዩ ንሕና እውን ዋላ እኳ ደም ኣይነፍስስ ህዝቢ ኣይንግፋዕ እምበር ነቲ ወሪድዎ ዘሎ ህዝብና ሓሳረ መከራ ኣቦትኡ ንምምላስን ዕረፍቲ ንምሃብን ዝኣክል ወሲድናዮ ዘለና ስትራቴጂ ኣገባብ ናይ ቃልሲ ትኽክል ኣይኮነን ማለት እዩ ገለ ነገር ጎዲልዎ ኣሎ ንዕኡ ክንረኽቦ ይከኣልናን ኣለና ስለዚ ንሕና ድማ ብመጠኑ ከዓ ከም ሚዛኑ ተኣወድቲ ኢና ማለት እዩ ብዝተረፈ ግን ነቶም ዘይተረድኡ ከነረድእ ብሓላፍነት ነቲ ተሓታቲ ድማ ተሓታትነት ኣብ ግምት ብዘእተወ መንገዲ ክንቃለስ ከለና ድሓር ደድሕሪኡ ዝመፅእ ምስ መን ኮይንና ንቃለስ ዝብል እዩ ከም ዝቐሪቡ ዘሎ ናይ ፅምዶ ነገር እዩ ፅምዶ ኣነ ብወገነይ ምናልባት ተለቃሕና ይቃል ካብ ብሃንደበት ድዮም ሂዞሞ ዋላ ሓሲቦም እዮም ገይሮሞ ብዘይገድስ ኣነ ፊት ኣይትገብርን እያ ባህላ እታ ፅምዶ ትበሃል ምክንያቱ ፅምዶ ምፅማድ ማለት ምቁራን ማለት እዩ ማለት ክንደይ ፅምዲ ኣለውካ ትብል ሓደ ፅምዲ ክልተ ፅምዲ ሰለስተ ፅምዲ በብክልተ እዩ ዝኸውን ማለት እዩ ሓደ ፅምዲ ክኸውን ከሎ እሶም ከኣቶም ክልተ ኣብ ዑርሲ ትፀምዶም ኣብ ሓደ ርዑት ማለት እዩ ትቆርኖም ማለት እዩ ስለዚ ቆሪንካ ከዓ ትጥቀመሎም ማለት እዩ ሓረስታይ ኣሎ የብሎ ናብ ፖለቲካ ከተምፅኦ ከለካ ግን ብፅምዶ ዝበሃል ከተምፅኦ ይትኽእልን ኢኻ ምክንያቱ ክትቆርኖም ኣይኮንካን ነቶም ሰባት ክትኣስሮም ኣይኮንካን ንሳቶም ዝኣስሮ ነገር ኣሎ ግን ነቲ ዝኣስሮ ነገር ነቲ ክውግንዎ ዝደለዩ ነገር ነቲ ከስልጥዎ ዝደለዩ ነገር እንታይ ዓይነት ፓርትነርሽፕ ወይ ምሕዝነት ንባዕሉ ሕጂ ንምንታይ ተቐይሩ ፅቡቕ እዩ ምሕዝነት ካብ ክልተ ጥራይ ዘይኮነስ ክሳብ ዝኾነ ይኹን ቁፅር ክኸይድ ዝኽእል ማለት እዩ ምሕዝነት ተመሓዚኻሲ ናይ ሓባር ዕላማ ኣብ ዝህልወካ ነገር ንዑ ከተሳልጥ ትገብሮ ማለት እዩ ኣብ ነናሓድሕድካ ትዋሰቦ ማለት እዩ እዚ በዚ መንገዲ እዚ ጌርካ ድማኒ ነቲ ጉዳይካ ከተሰላስል ትኽእል ስለዚ ፓርትነርሽፕ ፍሬንድሽፕ ሪሌሽንሽፕ ምሕዝነት ከምዚ ዓይነቱ ንዑ ዝመስል ክግበር እዩ ነይርዎ ግን ንሕና ኣፍኮርስ ዋላ ከምኡ ይበሉ ከምቲ ተረዋጉማና ትርጉምና ክነብሎ ንኽእል ኢና ምናልባት ናይ ተርሚኖሎጂ ጉዳይ እንተኮይኑ ግን ኣብ ገለ ደረጃ ምስ ሰለጠና ማለት ቀጥዒ ዘለዎ መንግስቲ ብሃገርና ምስ ተመስረተ ኣብ ብፅሓ ምስ በፅሓና ናይ ክፍሊ ትምህርቲ ናይ ክፍሊ ተርሚኖሎጂ ናይ ገለመለ ማለት ስቆታ ናይ ስነ ፍልጠት ናይ ቋንቋ ናይ ገለታት እዚኣቶም ንዓኣቶም ዝግደፍ ክኸውን እዩ ማለት እዩ እንተዘይኮይኑ ስቂሎም ከም ዘውፅዎ ኢና ተቐቢልናዮ ዘለና ካብኡ ንላዕሊ ቀፂለ ክኸይድ እንድሕር ኮይነ እንታይ እዩ እቲ ኣብ ልዕሊ እዛ ዕቁባይ ሓቲትዋ ዝፀንሐ ማለት ሲሪየስ ዓባይ ሕቶ እያ ምክንያቱ ከዓ ኣንስታ እንታይ እያ ህዝቢ እንተደኣ ክንብል ኮይንና ንህዝቢ ክንልክሞ ወይ እንተኮይንና ነቲ ህዝቢ ህዝቢ ትርጉም ናቱ ዝከኣለ ስለ ዘለዎ ህዝቢ
كم توم ديكتاتورز مسوم نسا مع من قد خجلت يقولون مالتي كل جزء قد هزبي مالتي وتوم صار هزب زخون حيلتات قد بتقوم تقوينهم ديمقراطية تقوينهم هزبي تقوموا بيقولوا تقوينهم ديكتاتورية تقوينهم كان هزبي يقولوا مالتي لازم كل جزء هزبي تقدعي ويتتقامي يخون هزب جن ببهارياتو شجر سلزي دلي سرحو قعدتو سلزي دلي سلام سلزي دلي هزباو دحنة تواهيدي يوتي بوليتيكاوي تواسع زواسع مالتي بارتيات elements political parties ديان ولا activists ديوم ولا movements دي ولا زخون مهورات بجلة ديوم ولا قال ديوم كوتا زياتهم كلهم نتهزب نقطعمو يلوم يوم قال شنو تدا ديمقراطيا هم كوينهم تدا عمل خوينهم كاني نبرت هزبي يبلو مالتي لذي إساس ولا إساس كون أنا نهزب تقرأ يصيروا يبلني نهزب تقرأ كتصنت يلو تبغيسوسي يبلني صاروا ويانه كم خانو فلوتيو صار عبيد ما خون غير صار زخون خون غير مالتي صار تقرأ كهونيو صار هزب تقرأ كنبلجن شبتات نركب يمثلن هزب جن كل كم يوم مخنياتون ويانه هتتفق هتغير هذا ده يترجمه ده حاجة نجار على مخنياتو كسب حجي منال بعد حجي قرب إنها تغير غيره اللي حرخن ذيك تعات شدما أمون قتي بارتياتن منقستاتن أمون قت هزبن زلوا في اللي فلا لي خادم رأي مالتي خم أمر درجة هزبن بينو خجلت كم دلون منقست دمان بينو خجلت كم دلون وي بارتيات بينو خجلت الحمد لله وي أكتيفيست بينهم بوليتيشيانز بينهم خجلت كم دلون مرحتن بينهم خجلت كم دلون زيتات أي تعتون الله أصبقوا يجمر يزلوا نتسب فلا لي خريو تدي كوين جن ويانا مالت هزب تقرأ مالتي حقا مالت هزب إيرترا مالتي وهزب أقنبار مالت هزب إيرترا مالتي الكام تروح من بعض زي أب state of confusion يتولى نتهزبي شجري فترة للدول لذي إذا الترى أقوم زي أراد زمصود ماني ناب ethnic cleansing يخيد كم دول يوصلنا له مالتي مالتي ناب صار هزبي كذا تفيل كذا مساحة كوين يسمع له زخونه خوين جن هزبته قداء سلا زخونه أنت هزب خن بلينا نحن ون عقم نسينا نمبر نقارسو من هزب خن بلينا الذي عيلة زي نحن نخونتات أنا سيرنا أبهالاتنا من قدو أتحيزنا انتاك نقبر كم زقباءنا تراين إساياس كانوا نقولوا زي كونس نص فلوتيو قرنا بيني لخانا كدنات معرقات كتعزاتيو فلوتيو إساياس ناي شجر سبكم مغانو فلوتيو إنفاكت قال يوم دقاقي ونقر انت دحر نصانت سيطان كم زخونه غيرهم كقربوا دلي دحر نصانت أيكونن سيطان كون نسو خب قدم سيطان كوي ناي سيطانا وسرارحة ناتلا ما مدى زمصي أكادي مالتي لذي نتحيزوز مصي أب قذي قال سيئو دحر مسبحته دما دلا يخقبر دخاله مالتي لذي نحسايب نابتقو زغرف سبنسو ولا حنت نقر نحساي قبر الكاني والثاني بوخا يوم الديمقراطية وين دولتهم ديكتاتورية مخنياتو نحساي بالله من نساتهم كورو بندحري ملحست عن كيفاون هاي قد فخانيهم مالتي ديمقراطية وتخوي نقل من البات كم زغبل لحسابيو كم زحجنا ولا زلنا كم زغبل لحسابيو كم زغبل لحسابيو قبل بدل ناي لبر ناي عفايتر اندابل امزازينيو ديمقراطية وزخيد اجي ديمقراطية وسرعات كتكل كبيد زغبرو نغرات كا ازي مالتي ديكتاتورية وسرعات كتكل جن بحمد بره تحقم سلازخونه قليل مالتي كوم دا غبرخا انصيفو انا تاسبكم نغير مالتي نالبات كتقمنا خاب زغير نغير انا نز غداي زخ كنبل كلنا تراي عم فتو زومات ويا دس بلنا بوتا تراي دي كونسي لكعيو قاليو عقدم صار كان نغرات كله خيليو قرب لي مساكا ግን انت تخايلو ولا كلاتنا بحاله تليكونسي ببتي تخفافيلنا كله انت تساتفنا مو ولا صراعتنا نقولهم ولا دين فتوى نقولهم اكلات نتلم ببتي كنا أطول خير من قدرات أكلات أتينا نتي إنفورميشن تمسينا يو شجرنا خنفلتو الخيرنا مالتي مغنياتو كم زي دقت أمنا ناي قربا جزي حجنا أبنت قلنا مسويان تطون بالقلنا مسمنقستي الأولى نحر كوينو كم الأولى حلاو غيرنا نعون تمتهم نحر مسو تطون بالمالتيو عندنا أنتم سبات ديمقراطية وسرعات تخلقا دي يكونن الأولى زيادة
ገጽ ዝሕዝ እንተበልካ ድማ ይኹርዩ ገሊኦም ደየድሊ ኣታውን ወፃእን ዘረባ ክዛረቡ ይኽእሉ ስለዚ ብቑዕ ዝበልካዮ ሰብ ዘይብቑዕ ኮይኑ ፀንሐካ ምሁር ዝበልካዮ ሰብ ዘይምሁር ኮይኑ ፀንሐካ ስለዝኾነ ሕጂ ነዚ ኩሉ ዝምንቲ ፈቲግና ክንፈልጦ ኣብ ኩሉ እናተዋሳእና ንሕና ሕጂ በቃ ሄድ እንዳውን ናብቲ ንዓና ዘድልየና ጉዳያት እንዳተኮርና ኦፍኮርስ ዝምደናታቱ ድማኒ ምስ ከባቢናን ምስ ዓለም ለኻውን ከዓ እንዳዛመድና ክንከይድ እንተንኽእል ፅቡቅ እዩ ሕጂ ገለ ኣብዚ ዓመት እዚ ገለ መምሕያሽ ክንፈጥር ኣለና ማለት እዩ ነዘን ጉድለታትና ፀብፂብናሲ ገለ ለውጢሲ ከነምፅእ ኣለና እንታይ እዮም ለውጢ ዘምፅኡልና እንታይ ኢና ተጋጊና ኣብዚ ላስቲር ዝሓለፈ ኣብ ተራዋጉማ ናይ ቃላት ኣብ ኣገባብ ኣቃላልሳ ኣብ ምሕዝነት ኣሰራርሓ ኣብ ምምዛን ዲክቴተርስኒ ኣብ ትርጉም ህዝብን ኣብ ምምዛን ምሁራትኒ ኣብ ኩሎም እዚኦም ከነስተባሃለሎም ፀናሕና ሓድሽ ሓሳባት ኣምፂና ከመይ ጌርና ኢና ሕጂ ነቲ ቀንዲ ኣድላይ ምሕዝነት ንዓና ክጠቕመና ዝኽእል ብሎካላውን ዞናውን ዓለም ለኻውን ደረጃ ኣብ ግምት ዝእተው መንገዲ እንተኸድና ምናልባት ክጠቕመና ለውጥስ ክንገብር ከም ዘለና ንቃለስ እምበር ክንእከብ ከም ዘለና ሶምን ጥራይ ዘይኮነሲ እንታይ ለውጢ ንገብር ኣለና እንታይ ተሰማሚዕና ንኸይድ ኣለና ከምዚ ገዛ እዚ ሕጂ ክንከይድ ከለና ንሕና ወላ ብዙሕ ምዃን ኣይኮነን ዘድሊ ወላ 5-6 ንኹንሲ እንታይ ተሰማሚዕና ኸይድና እንታይ ተረዲእና ኸይድና ኣብዚ ጉዳይ እዚ ኢልናስ ክንገላገል ኣለና እሞ ድሓር ሳምቲን ሒዘ ኸይደ ክንብል ምእንቲ ገሊኡ ኣኼባታት እንታይ ይኸውን ኣሎ ሙሉእ መዓልቲ 3-4-5 ሰዓት ትዛረብ እሞ ተማሊእካ ትኸይድ ነገር ከዓ ደየ ኣለኸውን ማለት እዩ ወላ ሓንቲ ከይሓዝካ ትኸይድ ሕጂ እዚ ስለ ዘሎ ለውጢ ንገብረሉ ዓመት ክኾነልና እናተመነኹ የቐኒየለይ ክብል ይፈቱ ታንኪ ዩ ባሻይ ሰይድ ثانك يو ሕጂ ክስማዕ ዘሎ هو ፅቡቅ ኣነለይ ክብረት ሓበለይ ኣብታ ናይ ትግራይ ገለ ትብል ናብኣ ክምለስ ደልየ ዘለኹ ሕጂ እዞም ሕወሓት እንተዳሪኻ ቲፒኤልኤፍ ከም ቲፒኤልኤፍ እያ ትገዝእ ነይራ ን27 ዓመት ልካ ከምዚ ትግራይ ሊበሬሽን ፍሮንት ካብ መን እዮም ለበይ ትገብሩ ኖቦዲ ኖውስ ምክንያቱ ንሶም ዶሚናንት ፎርስ እንከለዉ ንሙሉእ ኢትዮጵያ እንዳገዝኦ ከለዉ ኮንፍሮንት ኮይኖም ገዝኡ ነይሮም ኣብቲ ቻለንጅ ዝገብርሉ ኣብ ዝወደቑሉ ድማኒ ከም ፓርቲ ጠጠው ኢሎም ነይሮም እንተዝኾኑ ኣብ ኢትዮጵያ ምምክን እዚ ንብሎ ዘለና ንህዝቢ ንዓኣን ፈሊዮም ክርእይዋ ምኽኣሉ ንሶም ግን ተጠቕሊሎም ናብ ዓዶም እዮም ተመሊሶም ናብቲ ናቶም ብሄረሰብ እዮም ተመሊሶም ኣብቲ ብሓፂር ቀምሽ ውሽጢ ናይ ህዝቦም ናይ ብሄሮም እዮም ተመሊሶም ሕጂ ስለ ዝኾነ እንታይ ኾም ወይቲ ህዝቦም ክነፍጎም ነይርዎ ወይ ድማኒ ንዖም ነቲ ህዝብን ንዕኦምን ከዓኒ ፈሊኻ ክትወቃሉ ትኽእል መንገድኻ ክርከብ ኣይከኣል ምክንያቱ ኣብ ሳውዘን ሱዳን ከምኡ ርኢና ኢና ማሻር ክኸይዱ እንከሎ ናብታ ኖዌር ናብቲ ይኸይዱ እሞ ኩሎም ፀገም ይመፆም ሕጂ እዚ እቲ ናይ ብሄር ፀገማት ዘሎ ምክንያቱ ኣዘ ፓርቲ ነይሮም እንተዝኾኑ ዘንዳው ቢፋይን ምክንያቱ ከምዚ ሕጂ ንብሎ ፀናሓ ንህዝቢ ትግራይ ከም ዝገብሩ የብሎም ደሳይም ፋኖ ልከኣቶም ናይ ኦሮሞ ናይ ገለ ዝብ ዘለዉ makes it much more problematic ይገብሮ ስለዚ ንሱ ንሳቶም ኣብ ክንዲ ብሄረሰብ ካብ ብሄር ዝወፃ ፓርቲስ እንተዝገብሩ መሓሸ ነይሩ ይኸውን ንኩልና ካብኡ ተረፈ ግን is becoming like ethno fascism ይድመፅእ ዘሎ ኣብታ ናይ ፅምዶ ዝበልከ ባሻይ ሓዋይ ኣምኖ እሹ እታ ፅምዶ ታክቲካል ድያ ወይስ ስትራቴጂክ እያ ስትራቴጂ እንድሕር ኮይና ከም ዝበልካ ሜቢ ኣብ ዓዲ ምስኣት ወይ ክትሓናፈፅ ክእልኹም ወይ ኣላያንስ ገይሮም ወይ ከዓኒ ዩኒቲ ገለ ገብሩ ክእሉ ኣብዚ ግዜ እዚ ግን ናይ ሓሳብ ፅምዶ ዳኣሉ እምበሪ ኣምና ሹር ቢዮንድ ዳት ደሎ ኮይና ኣይስማዕንን ኢቨን ዶ ኣብ መንጎቶም ፓርቲታት ብዙሕ ፍልሊ የለን ግን እቲ ፍልልዩ ናይ ኩርሲ እዩ ናይታ ሰድያ እምበሪ ቢዮንድ ዳት ዋላ ሓንቲ ድፋላላይ መስና ኣብቲ ሶሉሽን መምፃእኹን ዋላ ኣብቲ ናይ ድመፅእ ዘሎ ጠመተ ሞለስ ቨሪ ማይኖሪቲ ፍልልየን ግን እቲ ፅምዶ ድበልካ ክንዛረብሉ ይግባአና ምክንያቱ ፅምዶ ክንብል እንኮልና እዚ ታክቲካል ነዚ ግዜኡ ክንቀራረብ ኢና ንገብሮ ዘለና ዲ ወይስ ዘይ ኤንድ ሪዛልት ቢዮንድ ዳት
is there any light by the end of the tunnel زون بزيادة كلنا خلنا ما يتقولون مساعتهم كاني كاب جزء ناب جزء هاني نزل خبر كلنا خن حتى من more definition نخبرنا كن حتى ما لنا يبل. Thank you very much. Thank you سعيد. مكيل تسفاين قاعد حن متاخا داويد كسر. مرحبا درو، مرحبا بصوت كلهم كما كانهم كما لهم. أنا إذا دخلت ثلاثة مجمرة بتاناي عقباي دمسا عباي سكفتها كمان جت طريشة تايبال تجلس تايكون انتاي مبالكو وتا أبكندي الناي تجراي تايبال مسنات بحال نجر زي ديري تهواسيتا الله تايكون جزار سوقتها أرسها كمان انتو تأخذ حاشي زرقة بالله. سمتاي نحنا خلنا نقول دلنا إرتا إسحاس داويد حنسا ودان لا ما أستطيب لك عليه لأن استس تزرقي حاس كنزارب الله من كريمنا لنا هو أنا أبتنا حار ناب حفاش كتكيت كلا يوهانس أجاي كزرقه كله أبو سنت وصلت حاشت بحاله تهواسيته سازي نحنا خلنا نقول نخل إساس أبزيد اليوم مش قرابتي طب لغلق النابلة أبزيد اليوم أتوخن بالنخل كوا حالي فوقن تجراي خدسنت كنا قبل تداخلنا تجراي خدسنت ديا خدسنت we don't know في خالي إعلامي سازي نحنا هم تاتلين أنا ناتي بناتي رئيسي لا سرعة داويد سرعة كده وتكتصليها أمو بقبو أي تقتلكم من المالتشي ابن عقباكم اللي سكلخو خاء أنا تصير مليسس فأنت أي نزز بقصو أبي ويلي زبلو هزب تقراي نمصنات زبلو بتلفزيون استزرقح استزرب قداي عندي قريب نيساس زخصو كمزيلون زتبقسه سرعات إثيوبيا حبيرو مستافو إيو كتحبابر مستافو إيو كويلي تتحاقني انتاي نيرو هزب تقراي نمصنات زحقني نيساس ملكتا يكون نتنا مصنات قداي يخون امبر بزحات بچبت تتحزو زترائيو خاء هزبي أكال هزبي منسات ناتقتلو ناب قدل كسألفو ترائيميو ስለዝኾነ ሲ ሓደ ተዘበገሶ ናይ ኢትዮጵያ መንግስቲ እዩ እቲ ጌጋ ናይ ዝምልካዊ ውጅለናትና ከዓ ነዚ ክሳተፍ ዕድመ ተቐቢሉ ኣብቲ ገመታዊ زيادة القرار يكسر هو حجي تقرارها كمان بسلتي ايكونتن ملسي ايتبنا لا تا غداي كوتا تا تهواسي تخون دلا تا رايا تا اسخام ورايا هي قداماي تاي بهالو حزب تግራይ مسنات ياتو دلا نتግራይ مسنات ياتو دلا نمسنات ديانا مسنات قداماي دو حزب تግራይ نمسنات زحقنه يا كما تقول لا يصمدوخه نابي كوسدنا بانصارو زخيزر له صمدو مالتي الجنس وياني قدم كامس ابي نابي كوسدنا كده فمس ابي يكون مسقله كون سوق عالم دمسكرون دي نحنا قنا ابزار اسناسي نمسنا تبهالسي كن خصنت تبهالسي ايتدلينانيا ايتدلينا كيريد
يا تسامع كلا تبغى تسامع كلا انك اتس اوكي انت انا نو لا اساس ادلاي تايكون ناب إساس راح تصقعو سلزلخ كوي هو ناب اساس تصقعو أيكون ناب اساس تصقعو ناب هزبي ارتاي تصقعوني أيكون انا اذا جابا كون هزبي ارتاي نساس كصنت لنا تايبال نحكن قبره خنا باني تግራይ كصنت اي تتاتاتون يا مسامبر نحنا بورزي زبلغاوات إساس أبزيدليو مس غرابتي كتصالو زي يقبأنا طبلغلق كبل بيدونو زخيد نبرخ نبل نخلينا بزي قلتوي نعم إساس قلتو نسبي ارتراسي حنت تايبالي ديو زبي دونو نزغوري سبعة شح أغتلنا أنا كمان أتنيتنا أنا كمان سلسي نحنا سأبو كلنا إساس داخل توصل لنا أمبري نتግራይ كصنت ولا قلمنا زبهال نجر أنا ندي it's not a mature politics سيدلو كلا أبتناي تايبال كمت أبتناي صمدو دبال باشاكا كتاب داخلو قرمجر قال شوي أنا انتايم بولكو لفنتي كنبلو نخل سلمتاي بعراي أنا حدا بعراي لني كالعاي بعراي تدل كله كاب قربيتي كاب عركي كاب زفولتو تايبال يحتت مالتي لفنتي هابنندو إلى لفنتي يمس تبعراي ونونا زي كونكوسي نعان تدل قام حرسلي لفنتي قبر لفنتي خنولو نقل لفنتي خبال كله كمان كلتا عين لفنتي عادي ناي استراتيجيكاو لفنتلو تحد خاري تاكتيكال لفنتلو سلازي أبزي شمدو كتبلو كلا خاجن جزار سوسي كالي زي كونسي شمدو هذا لا بحده علامو ببينهم كله أبحده انتخاب شمدو لها زها جلسة توتالي رونغ يدبلانه كم أنا جن لفنتي ختبلت خال خلافنا بعراء لك حد بعراء لك حد بعراء كاب غربيتها وكاخابتم أبو دك عجلو سخا لفنت تحت لفنت بخا ساها كديون كلها لفنت توم عجاجستان تدليكا مريتكا تحرسون هاي بالك تكبر مالتي تالتاي عند حتوخنا حتى دل انا انت بتك امس ساعات سي رايو عن تويت نيركا حجي خانا بكم زوسنا تلالها وسيدنا عندي وسيدنا كون سلمتاي وسيدنا داخل نبلالنا نمبري امنتا كم زوستنا انفلط انتبل وسيدنا اسكو يلنا نكون احنا اتفلاليه تايبالات نحنا تهاجر امصينا بجግንነት ታምጽዋ ህዝቢ አይውንናን ይዘሎ አይውክላን ይዘሎ ተወሲዳ እኮ አኸባና የላ እንኳ ዛሃገር ያ ንዝሲ ስለምታይና እንታይና ኾና ኸውን ዘለና ዕልናሲ አብኡ ክንዛራረብ ይግባአና ሕጂ እንታይና ነኸውን ዘለና ክሳብ ማዓሲና ክንጽበ አፉስ ከንዛረብ ከብዚ ባሻይ ክብሎ ጸንሐ ንሕና እስከ ንተሓታተት ንሕድና نزررب نحنا نزررب نحنا نكبر حمقنا ينبر إساس برتوع يكونن نحنا بنحافنتات حالفنا سباتنا بنحافنتاتنا أتونيرنا نقول له زخول اللهنا نصانت هاجر اللهنا نبلالنا كحالنا زين وكل هاجر نيساسات كينا عبدنا قال ملسي بمتينا خما قوت وانا كو إساسي وانا هزبن وانا هاجرن كو إساسي زولو أتوم سوات كابتاي بهلا نعرف كوينا نحنا كم سب كنا حسب كم سب نحسب فطاري حلنا هبناي حلنا ننتقبلو جيجانا نهنا ندع زي فلتنا جيجانا يكالنا عدنا ان حزبنا كان عري اين خيلينا انت اين نفرار حدلنا نحن حق دينا هاجرنا خنا دحنا دلنا حزبنا خنا دحنا دلنا عسرت جزء مسينا معلتي ولا ابسس سومون اب فيسبوك تزاربنا حنت نجر كأسرنا انتخدنا نقالس لنا خوين سمعنا كذا خوين نقاقال لنا نقالس لنا نعلل لنا داوي تتقال الله يس التقالي لا له زي كابزي وزيناسي نحنا بس ساعات زسي نابز وسده وسيدوا له دليتو قبرالو عدي اكيد نغيرنا اكيد
إساس كا حجو سمعنا قال ملسي كله عسرت 34 عامة أبعل نصان دبولو حاسوت كا سمعنا له حاسوت راح يسمعنا دول زي اليوم تزيسي نزيتات نحنا بزي عين التعشو نحنا انتاي نقبر لنا حاد اقرنا نقول قادي نحنا تاريخ قريفنا نخيد بجاختكم ابزين الزارب انا جيجا تداله نو وتادر نيشتي جيجا كنقرا لن ولا تنيشتي جيجا نزمن سيزي نركبو اقال لسان ركبو نسي تكاينا نحنا هاجر كنمرح يكوننا نحجي كانوا مرحو تزيكون ثانك يو ودي الله ثانك يو اذن هاي كل جزء زربانا انديو جن اكسا حج معرفة قبر له زي كعلي قداي تلوخنا نحنا كنقابا جن أبقى وانون أمم مدرخون بب مخنياتهم انتاي نصرلو كميلو خخقت ملو حساب مقرابي حبريتان حساب مقرابي أناليسيس مقرابي زنت خوين الزخواني بزي خيدالو نابز خبز حكاي نابلنا كنحبرون كلنا تنسو أنصارتي إساساو ملك الزبلو كرداء كغير مأنتي دعبا صمدو بعلم زبلو زلوني انت صمدو انتاي مالتي حليفاتك كانت خوينا نبر مجلسي بالله أبي كبصحنا يو وينابي كوسدنا يو التبل بتزخدو زلو قعزو نعزب علنا كسحج زي العلنا يقن أبزي زأتفو زلو التحساسباتات ناي كباب حيلتات ناي حالات هاقرات متقتتاو بخمي ملكعو يأتلو إذي كسعكن لي سيريس قبل الحزبنا نحقرنا كوني خير أبزبل كنا ما يقبعنا حزبنا خابز خسنق يقبعه امبر أبتدقا قامين تاي نقبر كنبر أين خيلنينا ننتاي نقبرسي كتقبرو يزلك كامبر كتوقع له يكون نزلك زن مخنيات زن مخنيات علو تلزي زن أبز خبز صحي أو انت خيب الصح انتاي نقبريلكا وسان ترى كعنك بزغل وسان ترى وكلو زغل وسان ترى أبك ترقا قصلو اتخيل درجات بس أبتكيل عليك بدرجة نقابة محبار ممهار من لععال حزبنا خاطر عيلو سرحو خسر رحي سرحنا كالوت زأمتنا يوم ناي حبير كان مكلاس مدبات بتدقاقا مقريب ناينا سمع أزني رخبون سعون يقطمونا مقاط امتي يخونونا يميلنا زعتنا يوم أي سرحان فلازي كمز أمام سيحادو درفو انتاي نقبر نابلنا مدقاقامو ولا حتى قمنا قير كمز زخيل عيقونا كن قبرو النخيل انتاي لنا نقدم كن ما يتقلوا لنا كن كتعلو انتاي تعقمتات أبزو خويننا كن قبرو النخيل زن يكاليو أبزو بالمدمدم تا سبت حكا immediately نتعيو مدب توصالو سبات أساين تقبرلو كتقبر كخيل منتي أبوي بس أحنان سلازي كابو وصاي كخيد زخيل عيقونا كابو وصاي كخيد زخعال اللو يترف دون احنا
ናይ ህዝባዊ ሃገራዊ ክትዕ መድረኽ ከፊትና ምስ ህዝብና ክንራኸብ ንቃለስ ካልኦት እውን እንተኾነ ብደረጃ ዝበፂሖም ዝተግበርዎ የሎም ስለዘየሎ ይኸኣቲ ሕጂ በፂሕና ኣብዚ ዘለናዮ ኣብ መካነ ክረውሕ ንኸይድ ዘለና ማለት እዩ ዕቑባይ مرحبا بزرو حكي جمرنايو ولا كابتال استجميرو زخدنا ياسني تبو حجي مترام قبرو لنا الجنة ولا تي داود زلو كسبو ولا داود سلوك كم زين نقبر بكل سني تي عقمنا كموزنو كلالو على داود سي عقمنا انتهينا مخ نقبر كاب تأكيبنا نحنا تمايتنا حزبنا كسمعنا زخل أقاباتنا قبرنا حزبنا لما أبحد أوان كلت في بوس أنصار سرعة زي عمز كايد مو تي سرعتونا مخانو كوج سيتي علامة نكايد لنا انتغيلنا مالت شو عامنا قلبتنا جنزبنا نواهدنا حدا حيل دبل ميديا غيرناس حزبنا بطرنوف بموكل بوحلول زخونه بكيلاوي زخونه ميديا غيركا ملختاتكا تسابرولت كابزي من العلي كنقبرح نخل زلو خوينا ايسمعنن ምናልባት ከማለ ኩሎ ለሆን ዳዊት ከምዚ ዘይ ንገብር ክብለና ይኽእል ኾን ግን ከይተማየትካ ከይተራዳእካ ንሓባር ኣራዳኣ ከይሃለወካ ክትስጉም ኣይትኽእልን ንሓዳቅቢት ሕጂ ትዛዓበየ በዛ ናይ ፕሬዚደንት ኢሳያስ ኣዘራርባ ሎሚ ዝሃባ እንዲህ ሰብ ይኽዳናገር ዝኽእል ሕጂ ወላ እቶም ሰዓብቱ ዝነበሩ ከም ሓደ ዓብይ ስፒች ዝገበረ ንኣሜሪካ በዲህዋ ንትራምፕ በዲህዎ እንዳበሉ ክኸሉ ከም ምዃኖምሲ እዚ ግን ንሕና ብልዝብ ዝበለ ብኣፍልጦ ንህዝብና ስለዝቃልሕ እዚ ፕሬዚደንት ኢሳያስ ከምዚ ክብል ከሎ ንኽዕሾካ ዳእዩ እምበር ከምዚ ማለቱ ኣይኮነን ሕጂ ንኣብነት ካብቲ እንድሕር ኮይና ዓይነስኒ እንታይ ኣለዎ ፕሬዚደንት ኢሳያስ ልዕሊ 12 ደቂቕ أنصار أمريكا الزرب بزعما أمريكا الزرب أنت تو معدراني أمريكا إذن أمريكا نو بريزيدنت إساس سبيتش ناتو خيب كلس إرترا أبحاري زلع على قمانا خمزلا بديمقراطي بفتحي حزبها تحبينو حزبها حقيفو زخيد دولمو أجوها وسخان دي خمر حينا زلو دولو خويني ززارب زلو أزغا قويو بجراس إرترا أبلع قدمي علم كترين كلاسني حنت زورقت حجر كم مخانا علم زمسكر الله كم مخانو كعيدو نهزو زمن زلي نحنا كم زيلنا نهزبنا كنقل زلو كلنا كابت زلو ناي صعبنت ناي إساس قرب كنا نقفون تا زيوم حواتنا سكاتا زارب لو نقرنا لو با زي زبلنا دلو سناب كلا أنفت كوستنا زخل حجينا عبنت أنا قال كابتي كان لي بريزيدنت إساس عبي ملختي إذا حسب كله خدانا كده عبد حالة فكرة عمتسي ربعي جنباري لو ما نيرو نزلنا وزاي أبو زاي زغمت حزب إسرا كم فشلت ربعي جنبار فشلوا حجي قال انتهيلو سراويتن حزبن أبو زاي زركب حزبنا خا كم سالساي عودة مخاته ريخالها حجي كالي إذا متزلو تي ربعي جنبار فشلي وما نو مالتي سي وخير يرون لي حجي قد حم بريزيدنتنا خا سالساي عودة مخاته فتيرون الله يقولوا حزب تصنعني من خير زقولوا دلو إذي مدانا غير زخونة قالات كم حدا نسو نسلطانو طرح نمكل خالي زغورو زلو برسي نهزبي صح حاليو ولا حنت مدب حنصصو كم زيل لحرا تزعبي دسكفني كابتناتو ازراربو نحنا
نتأمر لمعاتهم مخاطئ تقريب من الليل ما يزبي كون لازم تأمر ريغالا this is centered government زخونة ولا حنت لو تنو بالعراجي مغربيت كنا مصاحين خلينا ازي تيم حزبي إرترا زهابو مغلصرو موزي مس أمريكا مس ناتو مفشال مس ناي تشاينا قدامنت مخان حزبي إرترا سني كابتي زلو شجرن تنكنسي انتي كوصالو تخل ولا حنت كوصالو زخل دحراي انتي كا حدش فتيرو يحكم لهم وبعلو لفنتي كم زي قبل مس أبي كنات نخكايدن أبي كساقرنا خمهانم أبي تزطعي أبي مفتح كم زي هابون إيرتراسني حسب حجي حدش هاهو تفتير الله يلقى أبي تبع نتي الترخيب زنبر ناي سلام هاهو زفرهم أكلات إيماجين مريم زيهم إرتران إثيوبيانسي سلام سلز جبراس أنت من يوم تفرحوا أنت يكون من تفرحوا زيتاتيو حزبنا تخفيتو قربلو زلو تقليعو قربلو زلو حجي نبلصقنا نذا بلصقنا بارت مالتي نبلصقنا غزيهم إلكوانو أب خبابنا الشرحي فترة مالو زي حجتها كوينات دي كونس كويناتات أوجو مالو فلت لكم قايد برونير الناس بيأثرا indirectly تدالو إمالتي نكويناتنا إذا قويكم مخانو والحنت نقر بتبتي إثيوبيا والحنت يبلان كبرت أنح لقنا خان كويناتات تفتيرهم كم زلو نابرا هزبي أبتناتو تي إيموشن هزبو خاطر إخاب كوينات دو تفتيرهم دو تمزي كونن يبدأ يدخلوا كله تزتاع وحتى يتنقلن وحزب إرترا كنبلو لنا حزب إرترا بخمس دعم السنة ديسكورات ناي بريزيدنت إسات عمت زلادنا له سلازو خانة لوتي كمت زي كمخانمتان كله سراويت إرترا أبزي كونو جن خياتو نبدأ حجي أما مسلكات تطعيمكا من حزبها أدحن كل حيل لك حزبها مساخا يدوك بالزخل تبارع راح تانيشتي مولعت راح زد له خوي تسمعني مو من الوقت كانوا واحد ياخذ النفسي غني اللي ما مرزقهم أنا اللي عقباي نسيت عندي تي علامة كم تقول لجزء نقوله سلازي تي زعشو زلنا تهزبي بميدياتاتو يخون حج خاء انتهي بلالو عفينو أزيف نسو ناي عالم هيرو خينوني إرترا كلا خلال زخل ويكاب أونشفو بحث الأوان كبسحا زخل أبيلو نابلزم تعذب بلني أبت مأتوي نسيو الجغاء زخلو بحنساب كن القصوينا هذا عينتو قراربا انتاي مالتيو إلا نتهزبي عينو خفيتو كرئ خمزلو حسبلو خمزلو مقباري تنهزبنا مقرراب النبلو مالتي داويد هيك زارو أنا سي حصرت بلد تايد بحالة دلهني حدا مجمرة نقر انتاي نقبرا كونكون إلى رومي هذا لوم زبول كوسي نحنا اتجاقا نا إساس راح يكونن إساس لزبرتعا يكونن نحنا سلز حمقناينا نحنا خا انتاينا كنا نحمق زلنا نفسنا نمرمر نفسنا نفس ماتنا نزاراربولو بجهود نزاراربولو دخمتنا نزاراربولو يزولكو مبري حجي انتاي نكبر يكون تداراربكا خا اب انتاي نكبر تاتو مجناي نقابا تقابيكا اب حاده علامه مسوسحكا شعوب أباي تخيط كادمان يتدليو فتحت مصم على سأزي أنا نسفي أزولكم بركم دي أباي دبلود نوري عقمي ألنا فرقا أبحلنا لحلنا إنا سحيت نمبري عقمي ألنا
عمايت مالي نصازو صانا حزب كوينا يقفى حكاية يا حتى فحني نو فحني حتى حتى دحان يا حتى حتى كايلي من ينا نحن ما حساب زود زي صبت هاي حد مسودا كو زي تحتن انت اخا منغو تخلف نتتبلو اما ما يتغلل حتى كازل يصنح حموني امود داتا شعو تحتني اذا ذات برك كتصلمو زي يا اذا قد زي انا زولكو سي نحنا سي تاينا ننصر تندلو ننصرو انا صرنا خان نزاراربولو بخفوت نزاراربولو تزاراريمنا عقمنا قليل يكون اذا اساس زغبرو زلو كله ولا دي كمتي حجق بايت ولو صنحه كاسي كل اندحري خاسي نعقتا بانا نعقتا بحزب افرايزر زلو نعقت حنت نقبر كم زي نخل فتنا نحن خاخ نقبر نخيل لنا زي نخيل يكونان انتاي دا حلنا يو طفينا دلو تحلنا انا بحلنا تمركسنا بحلف زومنا نصان تقالسي كاب عدمي يا كباب عدمي زلنا سي قرب بجهك نتاعتاتو كن علي إنا نخل نحن حجي كن علي كن معد كن حبر إنا نخل نحن عسي عسرت قدر زارب لنا مشاب زوم انت عسيرنا خدنا انت عسيرنا وطينا فأسرنا نقريل سهزي أنا أبونو صحانا زارب سنيحين بري بنا عقمنا هو وحيد له سنيفنا لنا عقمنا حلنا انا سنيكو يلا سيحتنا حلنا انا سيحتنا نزل نملسو هذه سي نعاز بزول خانا خلي عيكم كنت شيء هاي الحج حتى تلقاها تاني نحن اخذت بالخاسي نحن اخذت بالخاسي من مالتك نحن قبل كالو زومنا نصان تقالستك ولا كاكل قبل كالو انا قال وش تزي نقابة مدد نقابة ني مليسي عنتوي مخان بخينو እቶም ዝጠቀስኩም ነጥብታት ባዮም ዝደገሞም ክንገብሮ ንኽእል የለን ሕልናና ስለ ዝበረኽና ኢና ከምኡ ንገብር ዘለና እቲ ካብ ዝሓለፉ ተቃለስቲ ጀጋኑና ዝተሰከምናዮ ክብደት ከደቅሰና ስለ ዘይክእል ኢና ንቕፅል ዘለና إزي كان العلن كلنا خاء نهزبنا محبار ممهار من العال هزبا ومدرخ مخفاتيو بوليتيكا ودب أيقونان نابزخون يخون سلطان ناي هاجر إنو ودادر أيكونان إلى تبجسنا بو مسيرته خان الجابا يقصر نزخ التبابع زخيلو المجرشاك زي خبلو زدلي كالتبابع زخيلو ميزانات جمجمات بفنوتات نقريبنا نازي زملس أين برد أوشت تي بوليتيكا والدبات يكون من كسعاسات ويون زخونة الجباب قالستات بفلايكا اتي امنات النتن لولاو النتن هاجر زأمن كالاي نهزبنا جبقينو نهاجرنا اب حدا غاز الساطح زلو هقدفاو ملكي ام القاس زأمن كله حدا جاي مساقاقري أجباب قال تخسرح إنشقا انتايلنا يو حدا هاجراوي بوليتيكاوي جنبار كسرح إلنا فنوتات جيرنا قدما جيرنا ملسير خبا نحنا جن اتي تبقسونا ينقابا كسعمت الرشا خنقصلو إلنا نقصلو لنا تخنقبرو النخيل زي تبقسنا لون النخيلننا نبقس لنا سلازخونا اتخالي كملس زخيل انتغينو بدرجة بوليتيكا والدبات اندحر كوينو
أنا كمبال ندحريت قطع إيلان نتا حزبنا حدا خوينو تقاليسو ناس النتو زقونات أفلا هاجر بحادة تقاليسنا كان ركبو إينا مبالك ساعة زي بصحة نحنا خنقبرون نخيل نقر يلن نحنا خنقبرون نخيل نقر يلن ناي ودبات قالسن قد محجون قليسة نيري ناي ودبات ويناي سلفتات قالسن كمناتنا هزباوي مدخاتن استفلاليو انت دا ابو الدبات تراخ الصاوتي زبل اندفيدوال الليو مسلويو وصيو نابنك قالس خيلي كاباناس ودب سريحنا إنا نقالس إلو وصيو من جنب بجزيو نتنا ودبات قالسي زمسو له في التحقن يلا بحد وجن يحزو بتحد وجن يحزو الناخواني أدزل لنا درجة بس حلو سلازخوانا نحنا اتنخدو زلنا مقدي اتخنا عوتون ندل علامة نقحة هزبناي حلنو زبرابر كابتي دي تفلقو زلو كابتي عفينو زلو كيري كي سمع كي زارب كي صحف مسكبابي هم أبحد حدو نقدم مسكبابي مس عالم كير راخب فايبروبتيك ساب أفدقين كله عسيوزر زيتات بتنكفو زخيلو كلا عقلو زخيلو كان مقرب حليفنا كنبلون نخيل نقر يلن باشاي اوكي نو تي دزاربنا زلو كودي نسرح كلنا كو جنسي وهول سلازي كون ايو تي سلازي تعودنا اي تي إذا صرصرنا زلون بر أي نقبرني نازلنا كم عقمناتي نقبرها لنا عندنا والدبات عقمن نقبرها والكسبات عقمهم يقبروا جزاوتي وجلتات عقمهم يقبروا ميدياتات عقمهم يقبروا له غير نتطلب سي نتزلت هزباو طلب كعوتو ስለዘይከ عليه ሕጂ ሓደ ካብቲ ጌጋታትና ከማን እንታይ እዩ ኣብ ነንሓድሕድና ውዒሉ ሓዲሩ እንተ ደኣ ነቲ ስርዓት ንቃወሞ ኮይንና ነቲ ሕፅረታት ክንጠቅስ ክንእርምን እዩ ዘለና እምበር ኣብ ግርጭት ክንኣቱ ኣይግባአናን እዩ ማለት እዩ ሓደ ካብቲ ክእረም ዘለዎ ነገራት እዩ ካልኣይ ነገር እንታይ ኢና ሕጂ ንገብር ከም ተዓንቶ ዝበልክዎ ሲ እንታይ እዩ ሙሉእ ዓመት ተቃሊስናሲ እንታይ ዓይነት ኣገባብ ቃልሲ ነይሩ ኣብ ምንታይ ንፈላለ ነርና ኣብ ምንታይ ክንወሃሃድ ነርና እንታይ ኸቲ ዝተፈላለየና ነገራት ነዚኦም ሲ ፈቲሽና ኣይንዛረበሎም ኢና ኩሉ ግዜ ክንሪኦ ከለና ኣብኡ ከለና ጥራሕ ኢና ክንሰግር ንደልና ኣብ ካልእ እምበር ከም ትምህርቲ ኣይነቐምጦም ኢናቶም ንኣብነት ምስ ወያነ ተመሓዚኻ ለውጢ ከተምፅእ ምፍታን ከምዚ ጌርና ነርና እዚ ግን ጌጋ ኢሉ ዝኣመነ ኣካል ኣለና ዶ ከምኡ ንገበርና መሊእና ነርና ምሽ ብዙሓት ኣካላት ነርና ከምኡ ዝገበርና ሕጂ እዛ ነገር እዚኣ ሲ ዘይተዋፅእ ምዃና ተዘራሪብናስ እዚኣ ተመክሮ እዚኣ ሓሊፍናስ እዚኣ ክትእረም ኣለዋ ድሕሪ ሕጂ ክትግበር የብላን ከምኡ ዝበለ ኣካል ግን የለን ስለምንታይ ኢኹም ደይብል ስለምንታይ ኢና ዘይንእረም ማለት እዩ ካልእ እውን ነይሩ ስርዓት ኮይንና ኢና ነዚ ሃገር ንሃንፃ ዝብል ማለት እዩ ነዚ ሃገር ስን ህነፃ ስርዓት ኮይንና ለውጢ ንግበር ዝብል ኣሎ ማለት እዩ ካልእ እውን ነይሩ ሕድገት ንግበረሉ ንዕኡ ዝብል ኣረኣያታት ነይሩ ሕጂ ብመንፅር እቲ ንሕና ክንተኽሎ ንደሊ ስርዓት ኣብ ሃገርና ማለት ሲ ቅዋም ጌርና ባይቶ ጌርና ብግዛእቲ ሕጊ ልዕልና ሕጊ ክንመሓደር ክንምነን ወይ ከዓ ንሱ ክኸውን ከሎ እቲ ንሕና ክንገብሮ ንደሊ ነገራት እንዳሃለዎ ከሎ ብዛዕባ እዚ ኸ እዞም ካልእ ከምዚ ክብሎ ፀናሕኩ ኣገባብ ቃልሲ መሪፅና ፀናሕና ነቲ ስርዓት ዕድገት ጌርና ነዚ ኩሉ ገበን ዝገበረ ነዚ ንማረረሉ ዘለና ስርዓት ሲ ብግዛእቲ ሕጊ ከምደይ ምልከቶ ንዕኡ
ዝኩሉ ነገራት ከም ዘይብልከቶ ዲሞክራሲያዊ መሰል ከም ዘይብልከቶ ንዓና ግን ከም ዝምልከተና ጥራይ ጌርና ከነብልሲ ነዚ ሕጂ መዚና ይዶ እንታይ ማለት እዮም ወይ ከዓ ንሳቶም ባዕሎም ሲ ማለት ብቑዓት ሰባት እዮም ቶም ከምኡ ዝበሉ ብቑዓት ምሁራት ምኩራት ኣብ ቃልሲ ዝነበሩ ሕጂ እውን ገና ተለለይቲ ኣካላት ኮይኖም ዝቕፅሉ ዘለዉ ኣካላት እዮም ስለምንታይ ንሳቶም ከነዚ እዚ ነገር እዚ ትክክል ኣይኮነን ከምዚ ክንብል ከለና ሕጊ ነቆም ክንብል ከለና ብልዕልና ሕጊ ንመሓደር ክንብል ከለና ሲ እዛ ዓመት እዚኣ ሲ ዝገበርናዮ ጋብ ኣብ ቃልሲ ግዜ ሰሪቁና ተጋጊና ኢና ዝበለ ወላ ሓደ የለን ስለምንታይ ኢና ሕጂ ነዚ ኢና ክንፍትሾ ዘለና ስለምንታይ ሓደ ኣካል ይዕበይ ንኣስ ዝገበሮ ጌጋታት ተቐቢሉ ሲ ክእርም ዘይብገስ ሽዑ ኢኻ ሽዑ ንስኻ ትራስት ቢልዲንግ እቲ ናይ ምትእምማን መስርሕ ክመፅእ ዝኽእል ሽዑ እዩ ማለት እዩ ሽዑ ኣነ መን ኢኻ ንስኻ እቧዕ ድሓንእሶ ጌጉ ኣሪሙ ከምዚ ኢሉ ከማን ሕጂ እምበኣር ሕጂ ሓቢርና ከምዚ ክንፍትን ንኽእል ኢና እቲ ትራያል ኤንድ ኤረር ዝግበር ሲ ዓለም ከምኡ እንድያ ክግበር ከሎ ሲ እንደገና ትፍትነሉ መንገዲ ሲ ኣንፈት ዝህበካ ምትእምማን ዝፈጥረልካ ነገራት ባይታ ክትርኢ ከለካ እዩ እዚ ንገብር የለና እዚ ክንእርም ይግባአና ንኣብነት ሕጂ ደይ ተዓዲሚ ኣቲ ኢሳያስ ዳ ኣብይ ኮ ዓዲሞ ድሓራይ ንወያኔ ሃሪሞሞም ዝበሃል ዘረባ ኣሎ ኣነ ሕጂ ነዚ ክንዲ ዘይልካ ተዓሉ ፅቡቅ ጌርና ኣነ ተዓዳሚ ኣይብሎን ኢንፋክት እዚ እንታይ ዝበሃል እዚ ክሪፕቶ ዝበሃል እዚ ሰክረት ሂድን ኣጀንዳ ነገረታት ዓይነት ሒዝካ ትኸይድ ዓዳሚ ንሱ እየ ባህላ ምክንያቱ ንሱ እዩ ጌም ኦቨር ወያኔ ዝበለ ኣብይ ከማን ኣይኮነን ጌም ኦቨር ወያኔ ዝበለ ኢሳያስ ጌም ኦቨር ዝበለ ስለምንታይ ንሱ ተሃንዳስ ናይቲ ነገር እዩ ከረዳእካ ዝኽእል ነዚ እንድሕር ተመራሚርካ ኣሎ ሕጂ ነዚ ንምንታይ ደንካ ተዓሉ እሞ እዚ ኣተሓሳስባ እዚ ጌጋ ሚዛን ኣለና ትክክለኛ ሚዛን ነምፃእ እዮ ንዕኡ ዘይንብል ማለት እዩ ብከምዚ መንገዲ ነቲ ብስለት ናትና እንታይ ማለት እዩ ኣና ሓደ ዓብ ነገር ኣሎ ክሬዲት ንረኽበሉ እሱ ከዓ ንቃወሞ ኣለና ንስርዓት ግን ከዓ ሓደ ጉደት ኣሎ ነቲ ዕንቆት ናይ ኣናሊሲስ ናትና ድማ ኣብኡ ገፅና ስለ ዘይነድህብ ድማኒ ሓደ ሶሊድ ዝኾነ ተሓሳስባ ክህልወና ኣይክእልን ኣለና ንሓድሕድና ማለት እዩ ተኣራሪምናን ዕንቆት ዘለዎ ትንታን ሂብናን ትርጉም ዘለዎ መንገዲ ክንዲ ኣሪምና ዝሓለፈ ኩነታትና ንሂስትሪ ንጥቀመሉ ጥራሕ ኣብኡ ከሎ ክንቅፅል ታሪክ ንደሊ ኣለና ማለት እዩ ነቲ ዝነበረና ታሪክ ገዲፍና ኣብኡ ከሎ ክንቅፅል ጥራይ ንደሊ ስለምንታይ ንሕና ከምዚ ዳዊት ክብሎ ዝፀንሐ ዓመይ ዘሎ ብዝግዳ መዓት ምሁር እዩ ዘሎ ግን እስካ ተረድ ኮይኑ በዚ ንሪኦ ዘለና መንገድታት ፋሕብትን ኣትይዎ ኣሎ ስለምንታይ ፋሕብትን ኣትይዎ ዘሎ ነተን ጌግኡ ከምዘ ዝብሎ ዘለኹ እንተደኣ ክእርመን ዝኽእል ኮይኑ ናይ ምትእኻብ መስርሕ ክጅመር እዩ ማለት እዩ ካልእ እንታይ እዩ እንታይ ኢና ንሕና ክንገብር ንኽእል ኣብዚ ግዳማዊ ዓለም ኮይና ከምዚ ክትብሎ ፀናሕኩም ሲ እንታይ ኢና ክንገብር ንኽእል ውሒድና ሰሚርና ኣይሰሚርና ሲ እቲ ናትና ዓቕሚ ዝለዓለ ዓቕሚ ክንገብሮ ንኽእል እንታይ እዩ ከድና ሕጂ ሬቮሉሽን ከምቲ ናይ በረኻ ወፊርካ ብረት ኣልዒልካ ከተማታት ሓራ እንዳውፃእካ ኣስመራ ምእታው ኣይኮነን ሕጂ እቲ ኣብ ቅድሜና ዘሎ እንታይ ይበሃል ማለት እዩ ዳርጋ ከማን ሬላቲቭሊ ኩላትና ንሰማዓሉ ጉዳይ እዩ ኮይኑ ዘሎ ማለት እዩ ምናልባት ሓደ ውሕድ ዝበለ ነገራት ክህሉ ክእል ይኸውን ብረታዊ ቃልሲ ክጅምር እየ ገለ መለ ዝብል ነዘይኮይኑ ኣብዝሓ ግን ኣብ ህዝቢ ንውሽጢ ዘሎ ህዝብና ኣበራቢርና ነቲ ዘሎ ተዘሪዑ ዘሎ ሰራዊት ድማኒ ናብ ዝምልከቶ ከድህብ ከም ዘሎ ብምግባር ብሜድያታት ጌርና ዘስምዕ ሜድያታት ድቃስ ዝኽልእ ነቲ ስርዓት ነቲኦም ከዓ ካብ ድቃሶም ዘበራብር ነቶም ኣብኡ ዘለዎ ህዝብን ሰራዊትን ከዓ ጌርና ኢና ተዓቕምና ሕጂ ንሱ እዩ ማለት ይኸውን ዘለዎ ማለት እዩ ስለዚ ናብዚ ዘድሃበ ቃልሲ እቲ ክንገብሮ ንኽእል ዓቕምና ክገብሮ ዝኽእልን እቲ ዘበን ዝጠልቦን ህዝቢ ዝቕበሎን ኣገባብ ቃልሲ ከመይ ጌርና ክንመርፆ ንኽእል እሞ ንዑ ካምፔን ከመይ ጌርና ንገብረሉ ዋላ ከይሰመርና ከለና ሲ ኣብዚ ገዛ እዚ ሕጂ ንጋባእ ቃለሲ ዘሎ ማለት እዩ ቃለሲ ዘሎ እምበር ክክሰስ ዘለዎ ነገር ኣይኮነን ህፅረት ተልይዎ ኣብቲ ካምፔን ዝገብሮ ከምዚ ክኸውን ኣለዎ ተባሂልና ክንመዓድ ንኽእል ኣብቲ ሓደ ገዛውን ከምኡ ኣብቲ ሓደ ገዛውን ከምኡ ማለት እዩ ንሕና ንፀልኦ ነገር እንታይ እዩ ምስቶም ፀላእትና ኣላይ ዝገብር ጥራሕ ምስቶም ዲክቴተርስ ኣላይ ዝገብር ንኣብነት ዋላ ወያኔ ይኹኑ ዋላ ኣብይ ይኹኑ ሕጂ ዋላ ጎደበና ይኹኑ ንሳቶም ብቐጥታ ተንከፉና ኣካላት እዮም ማለት እዩ
مس إساس عنسا أفاتحو عنسا أسلامو عندكونو بغتا تنكيفومنا سأليومنا كأمنتي ناتنا هزباوي هيدت بحبار كوينو إرثراونت تقالسولو نعو كمان كم فقعقع كم زبل كم زنقع غيرهم مغنياتو إثنيك فدراليسم 27 عمت مسوم سلطان حيزهم وياني بإثنيكال تايد بهال فدريشن كسرحو خبلو زيرو نابي نمن قديوه نعوم مجمريا قديوه نعنا دماني حمام تلاقبكا ننشير لاقي قلنا مالتي عفار كان ملكع كحز كله قال قال اثنيك جروبس كوم عينت ملكع كبقاقشو كله اذن بعلو نتحنا نبرنا تطح بايتاناي تطح فدريشن نقبرو له نخيل اوراجاوي زخونه مقربات نبرنا عليتነት زي بلو سوشيال كومبوزيشننا كحز ورندا غبره زخيد زنبره نعو كم دبتنن كم قال خمزاتون غيرهم لنا مالتي ስለዚህ ንሕና ነዞም ከምዚ ዝኣመሰሉ ዲክቴተራት ባህርያቶም ፀንቂቕና ክንፈልጦ ይግባአና ማለት ተኣወቲ እዮም ኢልና ክንተኣማመን ኣለና በዚ ከምዚ ናተኣራረምና ተኸይድና ኣይ ቲንክ ፅቡቕ ደሓን ኢና ዘለና ማለት እዩ ግን ክንተኣራርም ከለና ድማ ወሓለ ብዝኾነ መንገዲ ካብ ነፍሰይ ጀሚርካ ንጋገዮ ነገር መሊኡ ኩሉ ሻዕ ንጋገ ኢና ጥራይ ማለሲ እቲ ጌጋና تأرام دي أي تأرام نيو فلز غير جزء يفديو هاجر دعون نديو ولا تراي بخابو الصحة درجة كرمز غيريو إيو إمبري نحن مسجيجا عنا ودسب تقال ساي بفلا تقال ساي نحرقينه بجيجا إذا حل مغنياتي واسع سلزول كي تواسع كاجيجا خد جبر يتكلنا ثم أبونو تاي جبر ثم أمر زجبر ويز غو نازو صد ويز غيد مالتي نحت ذلك نحت سريعك نحرق لنا جرير كاجد تتقاقل لك مالتي the difference is how soon do you correct it كمي كالتيف كاتو الرومان تقاقا خاطر حيوزر أبز مسرح زي نحن حجي كالتشر ناتنا نام حايشنا نكيدا لنا أبز عامد زي ناتنا بهالي ناتنا قوانقوا ناتنا communication كالتشر زي نام حايشنا صلاعتنا بقبو رأنا يوم زوم زقاقي زولو دمان بدين حسيا بنصاري دمان نعاتو نصو بقى تجاجل لها نرجاجل لحد تجاجل على هم عرم مز خمس أي واسع ناني كم تجبر لها تدري كوين كن كم تعبيتو تجبر جاتات نابكال نعتقيكونك ده حرك ذكر يا تعبيت بالكايا مستخالع حدش جيجات جبرة تدميرة بقدامي سدي كم تجبر كايا خاطر خير ترى إذا ما أنت تخيلوا بعلنا نزار بقول نخيلينات جيجانا أنت تخيلوا شيء انتاي حدا زنب كوسي نتيجة خاص بعلها تزاربو تدي تزارب كالوت كزاربو يميلك حكي هذا بس خاص بالك عبد كاي مثل كاخير غون كالوت كن فلطوس سلازلو كمزي تلاقي خاهم اليوم كوسو حدا معلت مال تخاب نساتهم زقدمو خام وتخصص تخون بعلها تعرم خونكا انت تذكروا خونكا قلتفكا تكاتلو خونكا نتي غعزوناتكا ازي انا خمزي بالنيري كم تقبر نيري الكات صحفات كات خوينهم تقرمهم تصقونهم قالت قبرهم كم زي مغنياتي نالكا كم تمهاروا لنا قبر كان تقيدكا I think دحانا لنا عزبل the only thing كابز لنا يعني لعلي لو تدا قبرنا نكيد لنا بزخبلو تصرحكم مسريت بحالا يغني لي Thank you باشاي well mostly نمنتاينا زنبيرنا خمتخل جيزي حد نجر مستلع عليه نابوينا شيفت نجبر اتن كمحطوطات زقرب كون نرجع العلنا ناب مملاسن اياتنا مخنياتو ناي مسائي which is اب حصير اوان مالتي ناي مسائي شجرات حزبنا هاجرنا تقالا سلزخونا مو كل جزء تلوخنا خا حزبنا نتزحل فريقو ساحجز مصو حجم من تاع كونتات له صباحك نمنتاي كودق بزخ المجدي ويكودق بزخ المجدي يوزدالو زلو
رئينا كل جزء فوكس النجبره تناوشت حمامو كألي تزكيلو تقولوا بدجز مسوزلو زعقتو خمزه اللي حضور حمام مخانو كان حلف اللويتي من الأختي حسبكو تلوخنا خاصي لي سلازي إبارع إزلو كبارع إزقود كأرلو نعوخا بعبي إزواسول زلو بخينو إثيوبياني إرتران كمون تقراي ناويشتهم أجمعت النهارلو كاب كلت زبدلونا من يوم نمرز بسلام كي قدانا كنفتح له النخل انتاي كابتي زبصحو وعل ناي بريتوريا كي وصو which means وعل بريتوريا إثيوبيا ونث نمرققاتي أفرارين سلازي بزبي لخفتح يدلي وخاب كونو نايت كراي إثيوبيا ونث يرقاقات أمو إداو إرتراو ملكية إداو إساس بوم أبيليوخون بفان أبيليوخون بخال أوت أبيليوخون كل جزء مسلطان إثيوبيا موددارن حلمناتو متجبارن مخانو كنر إيوخنكل كم نفحيتو أبدا الزرقصو حبر الناقيرة معلتي مس بلصقنا بزخدلو بلصقنا ناي بلصقنا كابا أنصارو بزخدلو خا تالي እንዳኾነ ዘኺዶ ዘሎም ዝፈጥሮ ዘሎ ሽግር ምዃኑ ስለዚ ትሕድሮ ሕማሙ እዚ እሞ ናብኡ ፎካስ ግበር ምባል እቲ ጉዳይና ዝኸውን እሞ መን እዮም ከ ንዝብል ቀሊል ኣይኮነን ናይ ዩናይትድ አረብ ኤሚሬትስ ክሳብ ይብፅሕዋሉ ሱዳን ወይ ከዓ ይቀፅላሎ እሱ ከዓ ብመናቢሉ እዩ بمجد صومال and أبي إثيوبيا بيلي سعود عربية أبي تتصاوت الله من اللبو ناي برهان سودان إساسا زينكا كابسند أمريكا زوز أيقونان اتي ذلوم ركب نمصنعن بخينو نمخادن يو ترامب سعود عربيا خيد فلازي إساياس أبيناي مرقص قالو إذا زسعبلنا شقرك انتايو نهزبنا انتاي كنحبرو نخيل أبتا أناليسيس يوتي كنملسلو كنفتن زدلخو معلتي فلازي كل جزء بحاجة حتى خل العالم كله شفتنا جبرنا نابون خيد شفتنا جبرنا نابون خيد نماذج زمن إذا استجن نحنا كم تقول بالصنحة نمنتعنا تبجسنا عقمناخه كسع كنده خيد زخير جيجا استراتيجيكاوي أكايدا نيرونا دو انت نيرونا بنصر العلنا تزراريمنا أعطيت أنا بمقيار ويكا قعزنا بمقيار نتيز تبقسنا اللخنة تكبر مخادي السيمبل هذا سلازيون مثالي بزعبا أبال مخان نابزي بقداماي فيا بيليز نبرك حساب up to discussion كل عن زخير
ንኽጥዕም ኢለ ሓር ኣብ ፈነወ ክንመፅእ እንከለና ንኩሉ ተሳታፊ ኣብ እቲ ዝተመደበ ክትዕ ከነእትወ ክንበቅዕ ምእንቲ ካብኡ ቐፂሉ ከዓ ህዝብና ካብዚ ክፍይደሉ ዝኽእል ምትሕልላፍ ምእንቲ ክንክእል እዩ ስለዝኾነ እንዴ ኣለና ምናልባት 26 24 ዝኾኑ ደቂቕ ተሪፈና ኣሎ ኣብዚ ብዝምልከት ኣልዒልና ዕስማን እንኳዕ ደሓን መጻኻ ተቃላሳይ ብርሃኔ ኦርቶ ሰላም كما لهم عثمان يا عند نلعب عثمان ولا نتمأتوي انت زي سمعك كابتر است تبجيسكا برهانونكم وكابتر است تبجيسكم كتهوت خلو ريتوتات انت اللي صبق انت زي اللي انت ممكن ساتف صنحنا كابزز كان كاتعلو صنحنا وصب زباله نتل استخملس بزخل مجدي نابز بناتل اخون تحلفنا تصبق قبل مرحبا سلامات كمين لهم كمين تغني تسمعون لهم مرحبا عثمان سمعك لنا كمين لهم رحوس بعل ناس النت بوم 24 ميس اللي هنا ناس النت مريت إرتاح ناس أزوج وصل مع تسلم زهاني ما يقدم ناس رحوس بعل كم بهال جبر حق خا سلذي سلام من كلها تكون رحوس بعل قروب دمص حفا اسمع يلن ما اسمع له قندخم ميلو ويريح كان لك خابت ماوت لا يلا هون مسك انا زمان الجميل صبو اوكي سلذي هو يعني تي تايتل نايتي مجمرة أنا كلاتكم بقداد لهم حواس سلام كلاتكم سلام سلام جاي داوود باي دكتور نبيل سلاماتنا وحقرنا عثمان سيد سلامات أهلا برهاني مسدرابيت كمي تقول كمان لا سلازي أهلا أنا وسهلا. سلامكم لكم يا مايك حيزة الله قن مرحبا عثمان أدمي سلازي مس برهاني كحلو فوي بعد ما خاص عليهم برهانة إذا حفظ البلد سلام تعبي سلام يا بالحجي تزارب قد عثمان انا عبد مالدي وين هو تزارب اريقه مالدي مو غسل معاه عدل يوكل انا ولا انت ولا زغل نجري بلين بس لومي بعنا تنت عندي انت نجر كدالو الحاسبه بي ستيل نبوغن ارتان لكونش نبوغن اثيوبيا ناومي زنبيل دلو حجي جينا دالو خالو خالي قداش لازم نسألني أقواري سيار له ظهر صباح من البات وصاحون من ده اوكي انتهي منطقة كستاين دي قلت شكري مالسي ناس انك كا ستجوزت تحقوسها واحد وكان كآزا حجي قدما بدو ملشمو زرقزو زارة وزنوري بدك كالي كألوها بتاكر مالك كنت استفل عليه نجاري ما نتعاوش كاي الناس نديو أيقونن دو نونو إيو ناس نديو وأتفز بندي تناس ندبان نتفز بندي نانك سانغا وردي نانيرنا نونو تامريت ناس أوش أداس نزينا قبلنا كا ما بس أنا حجي نتا خالي شرحنا نكاي جيتات عين السيرة بتاعت هنا اجتمعت زرواي أنا استعاوش زرواي كيدو نقع نبزي قعتا أجر تروح على نسعى وشف نحر نتكا نيتز لقداي نحنا
يقبرنا جيجاتات كلنا خير نديو I hope to the generation نتنا ناس قبرنا جيجا أريمو أبتين إحنا نحسبه وطلع خاف من نزل ده كم بركة لوس كده بالليل يغني لي عثمان عرف كذا بكاري Thank you. You are most welcome. أهب كواهن على عدم في لوني ومسحول الجزء أياك تبلني صح هم بعرفها لعن رانا يتسكف شمقيلك هذا اللي خنبر أركان شمقيلنا بوتاي هذا سبايلين عبي خايل إني عبي خاي همبر أي أركان هراي هذا من شيء هم يقولون لهم ما عاد مش ساعات من ساعات الرقم يعني أوكي اسمعنا بقى مايك اوكي انا بزعبه قال قرب دقائق تعرف زول سلازبالي هو التفنا بوينتس في تايتل صندوق يزبل كان اي صندوق انا بيزبل انا مجمرة قال صندوق بتقرايت صمد يبال صمد مالك كل تبعراي شركات تحرسل صمد ورس مدبي كروس مدبيت كم زيتات وصامد هليكو اندحرن كابتغري ام بيزي مالك which means هاد الصراحه الله حجي حرس الله مسكلت ابعري الله مالك however حجينا حنا بتي السم زحسبو خنو استينا جن حبار وفري انت زبلو وينا حبار الصراحه وينا حبار وفري وينا حبار سجنتي joint campaign joint action وي أبتن سلسة خمسية اسم جمرة إذا حجز قبر هذا له سال سيد سمدا بتأباها لنا تمكن حيدا مجمرة سمدو بتقانكم مس أب أحمد زقبرة سمدو غيرو نيتي بيلا فاريمو ويتقرا هاريمو مالك قال أي تسمدو مس البرهان غيرو أنصار حميتي مساريا ريبو يبال ثلاث شيدمنتس ببحر غيرو ريبو يبال إذا حجم السودان نسوي سمدا أنصار حميتي مس البرهان مالتها ثالثيت سمدو حجي اسمني قبر الله مس تي بي ال اف ترف مالليت جروب بناي مالليت مخنياتو تي بي ال اف أبكرت تتمق إلى هذا حجي اسم اسمني يزوله مستوم كالا كان بعد دبرسين ويتيوم أمد زبلوم مسؤول يزوله ما دبرسون فتل ورك و ألم دبروح بابورا أسوا دمسون تصل بوغانك حجي إذا حجي رابعيتي صندوق النبي تبلك محاشني عخا ممزول رابعيتي يمرا مصاب احمد نيرا كان ايتي مسودان سالسيتي حجي قبر دولو مس مالاليتيا وي ترف مالاليت مخناتو ابكلت ولا بسلسته مقيله من لو كلت نبل مخناتو بعد جيتاچو اديش بارتي غيرم زي كولت تي ال دي بي ام زبلو تجراي ليبرال ديموكراتيك بارتي زبال مسلوتهم وتي بي ال اف انت سريزا قالت بحلف سمون نبي زبال national election board of Ethiopia سريزهم ስለዚህ بحجون مزغبو بزاش مزا يقولوا نم ስለዛ ሽግረን بالما ግን እቲ انا خبل الدليل على زي ما تزاربوا جولم تزاربوا حاده mentally تعيسب تزاربوا يكون زي is not normal بزي مقدم بزي حنتي كي تزارب اتاكنا امريكا وعدال لهم يلو ك3 تريليون يودو يلو in fact امريكا تودو ناي internal and external debts ناتا 36 تريليون .22
exactly ስለዚህ እሱን ዕዘጉድ ሳይኮን 28 ትሪልዮን ናይ ውሽጣዊ ካብ ህዝባት ተለቅሓቶ እዩ 7 ናይ ወፃኢ ለቃሕ እዩ ዘሎ ኣሜሪካ እሱ ዝኾነት ሃገር ጃፓን ንኣብነት ራብዓይቲ ሓምሸይቲ ሃብታም ዓለም እያ ሰለስተ እሱ ናይ ባጀት ናታ ትእወድ ጃፓን ኦኬ ስለዚህ እዚ ናይ ዴትስ ናይ ኢንተርናል ኤክስቸንጅ ኢዝ ኖርማል ፓርት ኦፍ ዘ ኢኮኖሚ ስለዚህ ንዑ ዝግድስ ኣይነበረን እሱ ኣታክ ክብል ደልዩ ብኦም ገይሩ ኣብቲ ምስኡ ፅምዶ ዝገበረ ኣብ ኣሕመድ ንዑ ኣታክ ገይርዎ ከም ወኪል ናይ ኣሜሪካ ኢልዎ ወተገዛኣይ ተገዘእቲ ብወኪላቶም ኢፒፒ ብልፅግና ተገዘእቲ እዮም ብትግርኛ ተገዘእቲ ኮይኖም እዮም እዚ ሕጂቲ ፅልኢ ኣብ መንጎ ኣብ ኣሕመድን ኢሳያስን በሪሁ ጉልህ ኮይኑ ማለት ዘየጠራጥር ምክንያቱ ዘይስታርት ኣታክ ይጫዘር እቲ ዳይሬክት ኣይፀረፈን ግን እዚ ነታ ፓርቲ ኣልዒሉ ፀሪፉ ማለት ተገዛኢት ወኪል ንኣሜሪካ እዩ ካሊእ ኣብቲ ናይ ዓሰብ መፅኡ ብዓፈር ዝዛርቦ ዘለዎ ኢሉ ንሕና ንኦም ንከታተሎም ኢና ዘለና ብግሁዝ ዝገብርዎ ብምስጢር ዝገብርዎ ኩሉ ሓደ ብሓደ ዘድሕሮም ኢና ንኸይድ ዘለና ዊ ኣር ዌል ኢንፎርምድ ብዛዕባ እና ዝገብርዎ ዝብልዎ ዘለው ንከታተሎም ኢና ዘለና ኢሉ ዘዛር ስለዚ ሰብ እዚ መን ኣሎ ዝዋጋእኒ ዝብል ዘሎ ሰብ ማለት እዩ ኣብ ሃዋሁ ናይ ውግእ ዝነብር እዩ ብጀካ እቲ ጋዕገልጠም ካልእ ተዛረቦ ናይ ፀርፊ ናይ ሓንቲ ዘይበላ ኣብዛ ናይ ሎሚ ዋያና ይበል ዋያና ተፀረፈት ወይ ጌም ኦቨር እዚኣ خلاص ረስዕዋ እያ ጌም ኦቨርን ዋያነ ተሪፈን ዘን ክልተ ተሪፈን ኣለዋ ኣብዚ ናይ ሎሚ ንደሪኡሎም ዝሃቦ ማለት ስለዚ ኣነ እዚ ሰብ እዚ ካብ ዝጅምር ክሳብ ሎሚ እንተ ንቆፅሮ እሱ ዝገብሮ ተግባራቱ ናይ ጥዑይ ሰብ ብሓንጎሉ ጥዑይ ዝኾነ ሰብ ኮይኑ ኣይርዮን ኣነ ሜንተሊ ሰብ እዚ ሓንጎሉ ጥዑይ ኮይኑ ኣይስምዓኒ ኩሉ ተግባራቱ እንታር ከይዱ ናይ ኤርትራን ኢትዮጵያን ሓንቲ ኣይኮናን ዝብል ሓንቲ ኣይፈልጥን እዩ ዓሰብ ሂበካ ምሰዋዕ ሂበካ ማሕጀር ሂበካ እንካ መፍትሕ ናይ ክልተ ወደባት ኣብ ጎንደር ኣብቲ መቃብሪ ከይዱ እንከሎ ኣብ ደመይ ኣብ ሰራዊርተይ ተሪፈን ዘለዋ ደም ምእንቲ ኢትዮጵያ ክወፍየን እዩ which means እዚ ንሕና ከም ኤርትራውያን ሃገራዊ ክድዓት ይባል እዚ ደም ናይ ስውኣት ናይ ኤርትራ ክሒዱ ምእንቲ ኤርትራ ተቃሊሶም 200,000 ولا 250 سواء ذهبنا لعدي كيدو انت قالس و اثيوبيان انسان حتى زبل زنتاي this is national treason no doubt هجراو خدعت ازي سبزي خيانه عزمه تبال زي which means هجراوي خدعت زبال قال ابزي سبزي احنا زي اي بنان من الزبزي كديعي كمان يسلومي مستي دمي كهبكاي ودباتي وسزبلو ابو تقلبيتو نتيوم 1.5 مليون زقتل اخابهم تقراي زقتلو زموتو about 2 million displaced كينو زقسلو انت حواسك about 2 million بس 3 مليون وسم displaced زخرو معناته displaced 1 مليون كم العرب تقراي زبال زوصو وحساب حق زي تمرس فلذا اراو 3 مليون انتايتلهم تقراينس زقتلهم displaced زخرو زقسلو تمالي سلومي ولا يزارب كله نحنا الرما تتكلم على ذي كم زلوا الرما الناس وسدنايو الزحبابرنايو
كاب كلتشحن عسرت شمنت زوسدنا سقمت متحبر أي نتعسلون هاي which means إذا عمل تقرأي ذو إذا أنا تحاول سكو سوق مسألة أحمد أي تعسلون قال بقال أي تعسلون هاي لازم يصير زي نورمال يكون إذا زرا واحد يسوس زرا بس contradictions هذا طعوي ها هنا بلوتيكس زفلت خمسة يزاربون زقرمكم أي بصحف هاي الأخوان اللي تمالي يبلو ولا لو من هو مثل تمالي زي ترامب نا يوحنا نا إريتريان إندبندنس داي ما نخصص جديد يبانير I don't know if it's كن دينا حق نتكم زولا بصحف هاي الأخوان قل السنة عينه كم زين كله لهم أتاجر جد أو تشواري أنا ببيعة صحفتي شو ليك وأنا سي مقتلوي تزاريو مقتلوي شيء أنا رياني هو ما هو طول السماء لازم لا السوق دفعه ترامب ما مستعوته مسج سيد لنا كونغراتيليشن ما حجلهم اعتقد ما قاعد بل انتاي ما قايلوا كل سنه هم كيدموا ما بتعني تعيس لا يكون ولا نتهموا ولا زوم حجي يلافون لو نعي إريتريا هرمو زبلهم زلو وزوم ناي بلصقنا تجزأتي ووكلت زبلهم بس أمريكا وكلتنا أمريكا هاي نوعهم زارو سلازي سبزي كارتا ديام كان هاي مهرمتي ناي وقيه بزلو مالي إذا سبزي نعودو تواقعون عنه هرمون كويس بزلو مالي من أمريكا يخونو تعوي يكونن كم تقول صو I don't know قلنا زلهم زي سوزها ومدري سمع سب عالم كلها ولا تيوم ناتو تم دقفتو ناتو دنسيهم يزلوا بتعني قريمهم يزلوا إذا رو سمعي هذه يوتيوب ناتو زيهم نقادونا يوتيوب أبو كم خبلو سنعي بني سلازي إذا سبزي أنت على أنا مغرب تسموني تاي فيسبوك سميع يا مرزرو زي ناي عادي ربع فاص إن أبانازو زبالكا بتاع ساعات هو لكن إذا أبانازونا عدو حاله أنا نعوه بلاي أو البارة وزات أبانازونا عدو حاله بلاي يعني إذا أبانازو وإن كان مسكين أبانازو تعوي سيت عن يريلكا تعوي سلازي نبرا تأمدك ربع فاص إن بتعمي سيطانا وتوسيد إلهم بتعني دارقانا عدو غيرهم سلازي تعلو سيطان ينيرو مالتي مزخة ودادورة قبا يكونون قل يتوم دقفتنا حقدا في السوق أبانازوي مالتي إذا أبانازونا عدحلو أبحادي نورمال يكونون أنا خمس بالله خوص جميلة زولو خوص سبزي مخنياتو التكباراتو زربؤو نايتعو يكون absolutely ولا خالو تنتنتي is not normal كبل جميلة لذين إحنا إذا حدا يريدنا يزورنا كم يقرنا حبزي خم نجلاجل كنا حسب لنا كابزي شجرزو زوجنا انتايو بخمي ناخذ زارة لنا مخنياتنا أنا حجي بريو خوي نزورنا حجوين حد صار ساي حيلي نايم خدك وتشيلنا قطعت لهم أبدأ جزء زمن ثم نسات كم متابعين الزرباء تزاني he's a guy is not normal زد تعلي يكون تعلي سوا يكون الحراء أبزان عيلومي زي اسمان صالح هينبرن ودو خاخ على الجميل ودو متينر ودو أبراهام ريهم تفضل من اللي ريهم ريهم كاميرا مان تأخيبو رينا ودو نيرا مجمّرة جزء يرأب كم زي نيرا أنا رأيه سي بالهدينا كاميرا مان هو حنتي الله however أنا إذا أن كبير لذلك سلزي انتاي ونقبر زولنا سبزي إريتريا كنا دحنا لنا بخمي here is the question كمين دحنا انتاي نكبر أبزي حجي
መጨረሻ ኢና ዘለና ምክንያቱ ሁሉ በሪሁና እዩ ዘሎ ካብ ውግእ ናብ ውግእ ቅድሚ ሕጂ ዝተሰብኡ ኣብዛ ናይቲ ማለት ቅድሚ 3 ዓመት ወላ 3 ዓመት በለን ክሳብ ሎሚ እቶም ዝተሰብኡ ኤርትራውያን ካብ ሰራዊት ኤርትራ ኣይተነገሩ እሱ ተኣሚኑ እኳ ክሳብ ሎሚ ስዋኣትና ኣይነገርና ናብ ሰላም ነብር ኣለና ኢልና ኢሉ ኣብዚ ዝሓለፈ ሰሙን ተዛሪቡ ሓደ ካብኦም ናይ ህደፍ ተዛሪቡ ተኣሚኑ ስድርኦም ኣይነገርናን ስዋኣትና እዩ ካብ ውግእ ናብ ውግእ ኣቱ ስለ ዘለና እዩ ምክንያቱ በታጅ ሕጂ ንኣተዋ ውግእ ኣብ ንዓምስ ወዳእና ብኩሉ ጅምላ ጌርና ክንነግሮም ኢና ማለት እኳ ባህልና ናቶም ስለዚ እዚ ንሕና ጥዑይ ሰብ ኣይኮናን ኢና ዘለና በዛ ዓይኒ ዝርእዮ ኣነ ኣብ ምድሓና ኤርትራ ኢና በፂሕና ዘለና ከመይ ከም ነድሕና ኣብኡ ክንዛረብ ኣለና ኣብኡ ኣተኪርና ብዕቱብነት እንታይ ከም ንሰርሕ እንታይ ከም ንገብር ኣብኡታት ክንዛረብ ኣለና መርቲ ዓዲ እቲ ፍሎትን እስተት እያ ፍሎትን ሃገር እያ ዘላ በዚ ከምዚ ትኸዶ ዘላ በዚ ፅሉል ዝኾነ ሰብ ሓይሊ ዘሎ ክወስዳ ይኽእል ኣይረኣኻ ናብቲ ሜዳ ዝነበሩ ዘጣቕዑ ዝነበሩ መሳኺን ዓበይቲ ኣንስቲ ብሓይሊ ዝመፃ መስላ እንዳሓዘን እዩ ዝመስሉ እቲ ጆካ ኣብኡ ተኣኪቦም ዝነበሩ ብጀካ ገለ መሳኺን ብሓይሊ ዝመፃ መስላ ገሊኣቶም ወለቲ ምጥቃዕ ናቶም ወለቲ ርኢኹሞ ብጣዕሚ ዘሕርቐካ ብጣዕሚ ተሓዝን ብጣዕሚ ኣብቲ ቅድሚ ጋሽ ኣብኡ ከፍ ኢሎም ዝበሉ እቶም ኣምባሳደራት ገለ መለ ዝመስሉ ብጣዕሚ ኣብ ገፆም ተንብቦ ኢኻ ፍራስትሬትድ ጥዑይ ሰብ ኣይኮነን መጀመርያ ይዛረብ እንከሎ ኣታካ ንኣሜሪካ ሕጂ ንምንታይ ንኣሜሪካ ጀሚሩ ኣይኮነን ዘረባይ ወላ መቕደማ ሃቦም እቲ መዓልቲ እዚ መዓልቲ ዝዕረጥትና ናርባዕተ እዩ መይ መቕደማ ሃቦም እቲ መዓልቲ ወላ ሓንቲ ፓራግራፍ ኣይተዛረበ ብማጋ ጀሚሩ ويمرسون كله تورا قلت له حيوم بإيده خمسي بإيده حيوم ريهم يأتون كله ريهم انتهي وراء تحيز 5 نفس سبب تقري هيكون سلازي ترى تيوم ولا تيوم ابو خفيرهم زنبروا بعل مون كي يخونوا ولا كشه حقوس حتى ينبرون ولا يطعون كله ولا يزارون كله هذا خابهم في الشيخ زبلين فرستريتد كلهم أبتي كفيلهم زنبروا ولا دحروا يمان أقام بجاك الجوم جنرال زغبر مساخي يتعقوا تاهم تبه لا يفلتون يوم يتعق مساخي حساسة تعقيد كمان سمعت زي بلبهم يتعقوا زلوا ولا تيام كلهم تأكلون زنبر يرأيك بجاك تان مساخي نعبد زنبرا يدن بصحة لذا أنا انتاخذ الدليل ما جرى شاعري تدائي كروس رود يا زلا درجة مدحانة خنزارة ولا مدحانة عرفت جيتهم كانوا تجيهم تقرأي تسعر ولا تجيهم على السالين ولا تي كيد الزلو وتنات معي اسم الله شيء الناس يسعوا وكلهم يتعرفوا زنبرو نايتي بي ال اذا اتم شنو ممكن على يدلهون عليه اذا من بعد كان معلتي قداس ندحر كوينو نزاربلو شمم كمان من على يدلني مخنياتو واغا زوهبو وي قداس يكونن يا بحث تقبلوا لهم ابطاهم يزول الوي سلازي مبرغا ولا بعل زي نزح جو فيتشل بعل زاتهم عديمو كوبلوم وقطعوا لهم عبيت سبب اصيرهم يتودوا مسمصو ابتدوب ناي ريتلان تግራይ مسغبرو مسو زي سالم اي فرطوا إذا دي مرب إذا عادي تقرأي بالله سلام دمي غير غفلتو سلازي غفلتو مالتها يكون 5 عام سنة 7 زعبا إريترا زعبا نزم دنا إريترا شغط كوينا دلا حجي واقاناي إريترا أحوتنا إثيوبيا كله أديس أبابا تقرأي خيط كاب تقرأي إريترا أتلو كله أحوت كاب
ኣብ ትግራይ ስለ ዝኸበረ ኢሎም ሕጂ ኣብቲ ቦርደር ፖሊስ ናይ ፌደራል ፖሊስ ክዝርግሑ ጀሚሮም ኣለዉ ካብቲ ማለት ፌደራል ፖሊስ ኣብ መቐለ ነይሮም ሕጂ ኣብቲ ዶብ የምፅኦም ኣለዉ ሓድሽ ኢንፎርሜሽን ዘሎ ከዓ ኣይዘለዎ ፈሪት ዝስሩ ንሓደ ኪሎ ሜትር ወላ 2 ኪሎ ሜትር ካብቲ ሒዞሞ ዝነበሩ ኤርትራ ውሽጢ ኣትዮም ኣለዉ ካብ በዓል ፀሮና ካብ በዓል እቲ ጥቓ ናይ ዛላምበሳ ወእዚ ናይ ዩሩብ ካብኡ ቁርብ ሓደ 2 ኪሎ ሜትር ንኤርትራ ውሽጢ ኣትዮም ኣለዉ ዳርጋ ዘር ሳምሲንግ ዝገይኖም ወታ እዚ ናይ ብርሃኑ ጁላ ዝበሎ ቃል ሰሚዕኹሞ ዳርጋ ናይ ውግእ ቃላት እዩ ዝዛረብ ስለዚ እንታይ ክብል ዘለ መጨረሻ ኤርትራ ካብ ብሓድሽ ኣብ ችግር ተኣቱላ ከመይ ገይሮም ከም ኤርትራውያን እቲ ህዝቢ እንታይ ክገብር እዩ ከመይ ገይሮም ንሱ እቲ መምህር ዘሩ ዕስማን ከብርሃ ዝደልዮ ነገር ኣላትኒ ክሓቶ ዶ ኦኬ ክትሓቶ ግን እንታይ ክገብር ይመስለካ ወላ ዕፃዋ ምክንያቱ ኣነ ብዙሕ ግዜ ወሲድ ሓንሳብ ኖ ክሓተካ ይኽእል እዩ ቆፀራ ኣለኒ ናይ ኮሚኒቲ ኣኼባ እቲ ሪኮርድን ገለመለ ፌስቡክ ተጠዋብሎ ኣይትወፀን ኢኹም እቲ ሬከርዲንግ ኮ ጠጠው ከብሎ ጥራሕ ወሱ ብሎ ፌስቡክ እቲ ሪኮርድን ኩሉ ጠጠው ብሎ ያ ሬከርዲንግ ጥራሕ ጠጠው ከብል ፌስቡክ ሬከርዲንግ ክቡር ህዝቢ ኤርትራ እንደገና ርሑስ መዓልቲ ናጽነት ኩሉ ግዜ ከዓ እቶም ምእንቲ ናጽነትካን ሓርነትካን ወደቁ ስዋኣትና ብክብሪ እናዘከርና እታ በዓል እናብዓልናያ ክንቅፅል ኢና ክሳዕ ተልእኾኻ ዝፍፀም ናይ ሎሚ መደብና ኣብዚ ይፍፀም ኣብዚ መፅእ ሰዓት ንራኸብ ይቐኒየልና